أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب أفضل الصدقة. مانا بۇ سەدىقىنىڭكى ئەڭ ئەپزەل بولۇشىنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا يۇقىرىقى بابتا باب فضل الصدقة، يەنى سەدىقىنىڭكى پەزىلىتى. يەنى بىر ئادەم سەدىقە قىلسا، ئۇنىڭغا قانداق ساۋاب، قانداق، مانا، مەنپەئەت ۋە پايدا، يەنى قانداق ئالاھىدىلىك بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدىكى باب بولدى. ئەمدى ئۇنىڭكى ئالدىدا سەدىقە بەرسەك قانداق ئىشلار بولىدۇ ۋە ئۇنىڭكى بەرمىسە قانداق گۇناھ، ئازاب، ئوقۇبەت، مۇشۇنداق جازا بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدە ھەم توختالدۇق. ئەمدى ھازىرقى بابتا ئەمدى سەدىقىنىڭكى ئەپزىلى. يەنى سەدىقىنى يۇقىرىقى بابلاردا قانداق بېرىش ھەممىسى، مانا قانداقلا بەرسەك، ئۇنىڭدا ئاشۇنداق كاتتا ساۋاب، ئەپزەل بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدىكى ھەدىس، ئۇنىڭ ئۈستىدە توختالدى. ھازىر ئەمدى سەدىقىنىڭكى ئەپزىلى. يەنى سەدىقىنى، قايسى سەدىقىنى بەرسەك بەك ئەپزەلرەك بولىدۇ، بەك ئوبدانراق، ياخشىراق، ساۋابى بەك جىق بولىدۇ. يۇقىرىقىسىدا ئۇنىڭغا سەدىقىنى بەرسە ساۋاب ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دېگەن ھەدىس. مانا ئەمدى شۇ سەدىقىنىڭكى ئۆزىنى مانا كىمگە بەرسەك، بۇنىڭدا ئەمدى بىرسى سەدىقە بەرگۈچىگە قارىتىلىدۇ. يەنى سەدىقە بەرگۈچى ئادەم قانداق ھالەتتە بولسا، ئۇنىڭغا ساۋاب بەك جىق بولىدۇ. مەسىلەن، ئۇ ئادەم خالىس نىيەت بولۇش، مەخپىي بولۇش دېگەندەك تەقۋا بولۇش، ئۇ مالنىڭ ئۆزى ھالالدىن بولۇش. مانا مۇشۇنىڭدىن بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساۋاب بەك جىق بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن سەدىقە ئالغان ئادەم. سەدىقە ئالغان ئادەمگە نىسبەتەن ئەمدى ئېھتىياجى بار ئادەمنىڭكى ھەممىسىگە بېرىش ئۇ ناھايىتى كاتتا ساۋاب. ئەمما شۇنىڭ ئىچىدە تېخىمۇ ئېھتىياجى بولغان، تېخىمۇ بەك ئاشۇ بەرگەن نەرسىنىڭكى ئۆزىگە مانا موھتاجلىق ئۇ ئادەمدە چىقىپ تۇرغان پەقىر، ناھايىتى ئوبدان، تەقۋا، ياخشى يەرنى تېپىپ ئاشۇنداق قىلساق، ئۇنىڭغا قارىتا مانا ئۇنىڭدا باشقا ئادەمگە سەل مۇنداقراق بولغان ئادەم بولىدۇ. ئەمما ئاشتاق ئادەمنى تېپىپ بەرسەك تېخىمۇ نېمە بولىدۇ؟ ساۋابىچۇ جىق بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن سەدىقىنىڭكى ئەپزىلى. يەنى قانداق مالنى مانا بەرسەك ئۇنىڭغا ساۋابى بەك جىق بولىدۇ. ئەمدى يۇقىرىقى بابلىدىكى ھەدىسلاردا زادى سەدىقىنىڭكى ئۆزى قانداق مالدىن بەرسەك، شۇ بىر قىلىپ بىر بەرسەكلا بولىدىغان گەپ. ئۇنىڭكى ئەپزەل، مانا ئۇنىڭكى كاتتا ساۋاب بولىدىغانلىقىنىڭ ئۈستىدىكى ھەدىس توختالدۇق. ئەمدى مانىڭدا شۇ مالنىڭكى ئىچىدىكى قانداق مالنى، قانچىلىك مالنى، يەنى قانداق خىل، يا ئوبدىراقمۇ، يا نورمالمۇ، ياكى تۆۋەنراقمۇ، مانا قانداق مالنى بەرسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ بەك ياخشى بولىدۇ. بەك ساۋابى جىق بولىدۇ. بۇنىڭ ئۈستىدىكىچۇ، ھەدىسچۇ توختىلىمىز بۇ بابتا دەيدۇ. بۇ يەردە كۆپىنچىسى مۇشۇ ھېلىقى سەدىقە قىلىپ بېرىلىدىغان مالنىڭكى ئۈستىدىكى ھەدىس كېلىدۇ. ئەمما سەدىقە بەرگۈچى بىلەن ئالغۇچىنىڭكى، مانا ئۇنىڭكى تاللاپ، سەدىقە بەرگۈچى بولغان ئادەم ناھايىتى نىيەت خالىس، ئۇنىڭدا ھېچقانداق بىر تەمەننا ياكى ئازار بېرىش ياكى مەن-مەن دەيدىغان ئۇنداق بىر مەقسەتتە يوق بولىدۇ. بۇ ئەمدى ئۇ مالنىڭكى ئۆزى مانا ھالال كەسىپتىن بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ مانا بۇ سەدىقە بەرگۈچىگە قارىتىلغان سەدىقە ئالغۇچى ئۇ. سەدىقە بېرىلىدىغان مال ئەمدى. مالنىڭ ئىچىدىمۇ بۇ ئادەمنىڭ مېلى ناھايىتى جىق. شۇ مالنىڭ ئىچىدە قايسى مالنى بەرسەك، ئۇ چاغدا ساۋابى بەكچۇ بولىدۇ. بۇ توغرىدا كەلگەن ھەدىسنىچۇ دەيمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بۇ بابتا دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە، ھەكىم ئىبنى ھىزام رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىككىيلەن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەدىقىنىڭكى ئەڭ ياخشىسى ئانداق بىر سەدىقىدۇركى، بولدى بۇ سەدىقە بايلىقنىڭكى دۈمبىسىدىن بولدى، دەيدۇ ئەمدى. ئەمدى سەدىقىنى زادى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەدىقىنى بەرسەك، ئۇ ساۋاب. ئەمما ئەڭ ياخشى بولغان ساۋاب نېمە ئۇ دېسە، مانا شۇ بەرگۈچى بولغان ئادەمگە نىسبەتەن شۇ سەدىقىنىڭكى ئۆزى ئۇ بەرگۈچى ئادەم بايلىق، يەنى ئىككىنچى بىر كىشىگە ئېھتىياجى چۈشمىگەن، ئاشۇنداق ھالەتتە بولغان بولسا، مانا ئىككىنچى بىر ئادەمگە ئېھتىياجى چۈشمىگۈدەك دەرىجىدە ئاشۇنداق بەرگەن بولسا، ھەم ئۇ ئادەم نېمە ئىكەن، ئېھتىياجى چۈشمىگۈدەك ھالەتتە بېرىپتۇ. يەنى ھەممىنى بېرىۋاتماي، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۆزىگىمۇ ئازراق بالىۋاقىلىرىغا، ئۆزىگە مانا يەتكۈدەك ئاشۇنداق نېمە قىلىپ، ئېلىپ قېلىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى ئېشىپ قالغىنىنى نېمە قىپتۇ؟ بېرىپتۇ. مانا بۇ مەنىگە ماڭىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بايلىقنىڭكى دۈمبىسى دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ باي، يەنى بايلىق دېگەن، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ھېلىقى پۇل مېلى بار. پۇل مېلى بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا پۈتۈن ئائىلىسىدىن ئېشىپ قېپتۇ، ئۆزىدىنمۇ ئېشىپ قېپتۇ، ئېشىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىپتۇ، ئۇنى بېرىپتۇ. يەنە بىر مەنا، ئۇ ئادەم بالىۋاقىلىرىغا بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ بالىۋاقىلىرى ئۇ ئىككىنچى بىر ئادەمگە نېمىسى ئېھتىياجى چۈشمەيدۇ. ئېھتىياجى چۈشمىگۈدەك ئاشۇنداق ھالەتتە ئۇ ئادەم بېرىپتۇ. يەنى ئۇ سەدىقە بەرگەن ۋاقتىمىزدا بالىۋاقىلىرىنىڭكى، ئۆزىنىڭكى، تۇغقانلىرىنىڭكى ئۇنىڭغا ئېھتىياج بوپ تۇرۇقلۇقى، ئۇنىڭ ھەققىنى بەرمەي، ئۇنىڭكى پۇل بىر نەرسە، نەپەقە بىر نەرسە بەرمەي تۇرۇپ، مەن سەدىقە قىلىدىغان كىشى دەپ ئۇنداق ئەمەس. مانا شۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا ئېھتىياجى ھەققى چۈشۈپ قالمىغان دەرىجىدە ئۇ ئادەم نېمە قىپتۇ، ئۇ سەدىقىنى بېرىپتۇ. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ نېمە بولىدۇ؟ ئەڭ ئەۋزەل سەدىقە بولغان بولىدۇ دەيدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەمنىڭكى نېمىسى تېخىمۇ بەك، يەنى خالىس، تېخىمۇ بەك ئىچ-ئىچىدىن چىقىدىغان، رەسمىي ئۇ ئاللا ساۋاب بېرىدۇ دەپ، ئىچ-ئىچىدىن بىلىپ تۇرۇپ بېرىدىغان نېمە بولغان بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى بالىۋاقىلىرى، مانا بولۇپ قالسا، ئۇ ئادەمنىڭكى، مانا ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە ئېھتىياج، موھتاج قىلمايدىغان ھالەتتە ئۇ بېقىش، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە نېمە، ئۇ پەرز. ئەمما ئۇ ئادەم مەن سەدىقە بېرىمەن دەپ، ئۇ قولىدىكى نەرسىنى ھەممىنى بېرىۋېتىپ، بالىۋاقىنىڭ ھەققىنى بەرمەي، ئۆزىنىڭكى ھەققىنى بەرمەي، ئۇ چاغدا سىقىپ، ئاشۇ ئاپىرىپ، مەن سەدىقە بېرىدىغان كىشى دەپ، ئانى قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بولمايدۇ ئەمدى. بۇ ئوبدانچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئېھتىياج بار تۇرۇقلۇقۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىلارنىڭكى ھەققىنى بەرگەن بولۇپ قالىدۇ. ھەم ئۆزىگىمۇ سەل ئوبدانچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئىككى تەرەپتىن، شۇ ئىككى تەرەپتە بولغان ھالەتتە بۇ ئادەم ئاش سەدىقىنى بەرسە، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى سەدىقە ئەڭ ياخشى ساۋاب. يەنى ئۇ سەدىقىنىڭكى ئۆزى ياخشى بولۇپ، ئاللا ساۋاب بەك جىقچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. ۋەبدە بىمەن تەئۇلۇ. لېكىن، ۋە نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ باشلا، بەدە يەبدەئۇ. سەدىقە بەرگەن ۋاقتى ئۆزى نېمە قىلغىن؟ سەن باشلىغىن. نېمە بىلەن؟ ئانداق بىر كىشى بىلەنكى، سەن ئۇلارنىڭكى نەپىقىسىنى بېرىسەن. مەسىلەن، ئالە يەئۇلۇ دەيدۇ. ئالە يەئۇلۇ ئەيالەن دېگەن گەپ، يەنى ئائىلىسى دېگەن گەپقۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. ئالە يەئۇلۇ ئەيالەن دەپ مۇنداق كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ بالىۋاقىلىرىغا، يەنى ئۆزىگە تەۋە بولغان كىشىلەرنى، مانا، ئوزۇق، يەنى نەپىقىسىنى بېرىش ۋاجىپ بولغان كىشىلەر دېگەن گەپ بولدى. يەنى ئائىلىسى كىردى دېگەن گەپ. ئائىلىسى كىردى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۇنى نەپىقىسىنى بېرىش ۋاجىپ بولدى. ئۇ ئادەم گەدىنىگە بەرمىسىچۇ بولمايدۇ. ئەگەر بەرمەي تاشلىۋېتىپ كارى يوق، ئاشتاق بولسا گۇناھكار بولىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداق بولسىمۇ سەن باشلىغىن سەن سەدىقە بېرىشتە. نېمىنى قىلىشتا؟ كىشىلەرگە سەدىقە، ئېھسان، ئاشتاق قىلىشتا ئالدى بىلەن سېنىڭكى ئائىلەڭدىن باشلا. سېنىڭ ئائىلەڭ، سېنىڭ ئائىلەڭنىڭ كىچىكىگە ئىچىگە كىرگەن، ئۇنى بېقىش ۋاجىپ بولغان ئايالىڭ، بالىۋاقىلىرىڭ، ئاتا-ئاناڭ دېگەندەك مۇشۇنداق كىشىلەرنىڭكى نەپىقىسىنى بېرىش ئۇ ئادەمنىڭ گەدىنىگە نېمە ئۇ؟ ۋاجىپ. ئالدى بىلەن شۇنى باشلايسىز. شۇنىڭدىن ئېشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىنگە، ئۇنىڭدىن كېيىنگە، ئۇنىڭدىن كېيىنگە مۇشۇنداقچۇ باشلايسىز، مۇشۇنداقچۇ قىلىسىز دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز سەدىقە بېرىشتە قانداق قىلىمىز؟ ئالدى بىلەن ئۆزىمىزدىن باشلايمىز. ئۆزىمىزگە. ئۆزىمىزدىن ئېشىپ قالغاندا بالىۋاقىلىرىمىز، بالىۋاقىلىرىم ئاتا-ئانىمىز، ئاتا-ئانىمىز، بالىۋاقىلىرىمىز، ئۇنىڭدىن ئېشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن يىراقراق تۇغقانلىرىمىز، ئۇنىڭ ئېشىپ قالغان ۋاقتىدا باشقا يەرگە مۇنداق قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ئېشىپ قالدى. ئېشىپ قالغاندىن كېيىن ئاندىن كېيىن باشقا يەرگە نېمە قىلساقچۇ بولىدۇ. مانا قائىدىچۇ بۇ دەيدۇ. بالىۋاقىلىرىمىزنى تاشلاپ قويۇپ، ئاتا-ئانىمىزنى بېقىش ۋاجىپ بولغان ئاتا-ئانىمىزنى تاشلاپ قويۇپ كارى يوق. بىز تۇغقانلىرىمىزنى تاشلاپ قويۇپ، مەن سەدىقە قىلىدىغان كىشى دەپ ئانداق قىلساق، بۇ ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا نېمە ئۇ؟ زىت دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ۋە ھەدىسنى ئىمام مۇسلىم ھەكىمدىن يالغۇز، ھەكىم ئىبن ھىزام رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەبى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى مەسئۇد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى خەجلىسە، نەپقە قىلىپ بەرسە بىر مۇسۇلمان بىر نەپقىنى ئۆزىنىڭكى ئەھلىگە. ئۆزىنىڭكى ئەھلى. ئۆزىنىڭ ئەھلى قاۋۇ؟ ئۆزىنىڭكى ئايالى، بالا-ۋاقىسى، يەنى بۇ ئائىلىدە ياشايدىغان مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە بىر ئادەم بىر نەرسە نېمە قىپتۇ؟ خەجلەپتۇ. مانا ئۇ ئادەم ھالالدىن تېپىپ ئەكېلىپ، مەيلى نېمە بولسا، قورسىقىنى باقىدىغانغا يېمەك-ئىچمەك ئېپتۇ، ئۇن ياغ، ياكى مېۋە-چېۋە ئېپتۇ، يا كىيىم-كېچەك ئېپتۇ، ئۆينىڭ كىراسىنى بېرىپتۇ، ئۇ يەر بۇ يەرگە بارماي پۇل يېرىپتۇ دەيدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ۋاھالەنكى بۇ ئادەم مانا ساۋابىنى كۈتىدۇ، ھېسابلايدۇ بۇ ئادەم شۇ نەپىقىنى. مانا ئاشۇ بەرگەن نەپىقىسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم پەقەت بۇنىڭكى ساۋابىنى ئاللا بېرىدۇ دەپ، مانا ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرىغا مۇشۇنداق بىر نەپىقە، مانا مۇشۇنداق بەرگەن قىلغان بولسا، بولىدۇ، بۇ نەپىقە بولىدۇ، بۇ ئادەم ئۈچۈن شۇ نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. يەنى ئۇ نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنى بۇ نېمىگە قارىتىلغان گەپ؟ ئاساسەن، پەرز بولغان تۇغقانلىرىغا. يەنى بىر ئادەمنىڭكى مانا بېقىش ۋاجىپ بولغان تۇغقانلىرى بار. ئۇ قاۋۇ ئاتا-ئانىسى، ئۇ قاۋۇ ئايالى، ئۇ قاۋۇ بالا-ۋاقىلىرى. مانا ئۆزىنىڭ پۇشتىدا چۈشكەن بىۋاسىتە. مانا مۇشۇ ۋىلادەت، مۇشۇنىڭكى ھەم زەۋجىيەت ئوتتۇرىسىدا بولغان كىشىلەرنىڭكى ئۈستىنى مانا بېقىش بىر ئادەمنىڭكى گەدىنىگە پەرز. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇ ھېلىقى نەپلە سەدىقە ئەمەس، بۇ پەرز سەدىقىنىڭ ئۈستىدە قىلىۋاتىدۇ. ئەمما پەرز سەدىقىنىڭ ئۈستىدە بولغاندىكىن، پەرز نەپىقىنىڭكى ئۈستىدە بولغاندىكىن، بۇ پەرز ئەسلى مەجبۇرىيەت، باقمىساق بولمايدۇ. بېقىش ۋاجىپ تۇرۇقۇن، پەرز تۇرۇقۇن، يەنە ئاشۇنداق باقساق، ئاشۇنداق ئىشلىدۇق، ئاشۇنداق تىجارەت قىلدۇق، جاپا تارتتۇق، تەرلىدۇق. مۇشۇنىڭكى ھەممىسى شۇ مەن ئاللا مۇشۇنداق قىپتىكەن، مەن مۇشۇنى قىلىش ئارقىلىق نىيىتىدە مەن بالىلىرىمنى باقىمەن، خوتۇنۇمنى باقىمەن، خوتۇنۇمنى خۇشال قىلىمەن، ئوبدان ياشىتىمەن، خەققە موھتاج قىلمايمەن بالا-ۋاقىلىرىمنى. ئاتا-ئانامنى مانا مەن ئۆزۈم باقىمەن، ئۇنى قاقشاتمايمەن، ئۇنى مۇشۇنداق قىلىمەن دەپ، مانا جاپا تارتىپ بىر پۇڭ، ئەڭ ئاددىيسى. ئاشۇنداق ۋاجىپ بولسىمۇ، ئەمدى قىلمىسا بولمايدۇ، ھەممە ئادەم تىللايدۇ زادى. شۇنداق بولسىمۇ، يەنە ئاشۇنداق قىلسا، ئاللا يەنە ھەسسىلەپ ئۇنىڭدىن باشقا يەنە مۇكاپاتقا، يەنە ساۋابچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. مۇنداق ئەمدى. شۇڭا ئىسلام دىنىمىزدا بىر مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن پائالىيىتى، قىلغان ئىشى ھېچقانداق ۋاقىتتا بىكارغا كەتمەيدۇ. ھەر ئىشى نېمە ئۇ ياخشى، ساۋابنىڭ ئىچىگە ماڭىدۇ. ئەمما مۇناسىۋەت، يەنى ساۋاب بىلەن ئۇ يەر بولغان بولسا، بۇ قىلغان ئىشىنىڭكى ساۋابى بىر-بىرسىگە مەرتىۋە جەھەتتە ئوخشىمايدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر دىناركى، دىنارۇن دېگەن مۇبتىدا. مۇبتىدا بولغاندىن كېيىن ئەنپەقتە دىنار دېگەن نەكىرە. نەكىرىنىڭكى ئۆزى مۇبتىدا بولۇش نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا قائىدە بويىچە. مۇبتىدا مانا نەھۋىي قائىدىسى نېمە بولىدۇ؟ مەرىپ بولىدۇ. خەبەرچۇ نەكىرە بولىدۇ. ئەمدى بۇ يەردە دىنارۇن دېگەن نەكىرە بولسىمۇ، لېكىن ئەنپەقتەھۇ دېگەن مۇشۇ سۈپەتتىن ئۇ مۇتتەسىپ بولۇپ، مەۋسۇپ سۈپەت نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەرىپىگە ئايلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر دىناركى سەن ئىنپاق، نەپىقە قىلىپ بەردىڭ سەن. شۇ دىنارنى ئاللانىڭكى يولىدا. ئاللانىڭ يولىدا دېسە بىر دىنار، يەنى بىر پۇڭ، يەنى بىر كوي نەرسىنىڭ ئۆزىنى ئاللانىڭكى يولىدا نېمە قىپسەن؟ خەجلەپسەن. بۇ يەردە ئەڭ مۇھىمى بىز ئاللانىڭ يولىدا دېگەننى بىلىۋېلىشىمىز كېرەك. ئاللانىڭكى يولىدا دېگەندە، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئاللانىڭ يولى دېگەن ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى ھەج قىلىمەن دەپ، ھەج قىلىش جەريانىدا ئۇ ئادەم پۇلدىن ئايرىلىپ كېتىپتۇ. بۇ ئاللانىڭ يولىدا بولىدۇ، چۈنكى پەرزنى قىلىمەن دېگەندىكىن. يەنە بىرسى، مانا ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىمەن دەپ چىققان غازىيلار. مانا بۇ ئاللانىڭ يولىدا بولغان بولىدۇ. بۇ چۈشەنچە شۇ بۇرۇنقى پىقھىي كىتابتا مۇشۇ. ئەمما بۇ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە يەنە باشقا ئالىملارنىڭ دېيىشىچە، بۇنىڭ بىلەن مۇنھەسىر بولمايدۇ. بۇ ئاللانىڭ يولى دېگەن، ئاللانىڭكى دىنىنى، ئاللانىڭكى مۇشۇ سۆزىنى، ئاللانىڭكى كەلىمىسىنى ئالىي قىلىدىغان ھەر قانداق ئىش، مانا ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئاللانىڭ يولى بولغان بولىدۇ. ئاللانىڭ يولىدا بولغان بولىدۇ. مانا مۇشۇنىڭدا بىر ئادەم بىر پۇڭ نېمە قىپتۇ؟ ئاددىي دىنار دېگەن ئۇ چاغدا كىچىك پۇل ئەمدى. مانا مۇشۇنداق نېمە قىپتۇ؟ سەن خەجلىدىڭ. مانا مۇشۇ پۇل. ۋە يەنە بىر دىناركى سەن خەجلىدىڭ ئۇنى، مانا قۇلنى ئازاد قىلىشتا، رەقەبە. ئەمدى رەقەبە دېگەن گەپ ئەسلى گەدەن دېگەن گەپ. ئادەمنىڭ ما گەدىنىنىڭ ئۆزىنى رەقەبە دەيدۇ. مانا ئەرەبنىڭكى مۇشۇ سۆزلىشىش ئادىتىنىڭكى ئۆزىدە، مانا بالاغەت، پاساھەت ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن خەلق ئۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى گەدىنىنى دەپ، بۇ رەقەبىسى باركەن، قۇرئانى كەرىمدە فەتەھرىرۇ رەقەبەتىن دەپ كېلىدۇ. مانا بۇ بالاغەت قائىدىسىگە ئاساسەن، ئىلىم باياننىڭكى، مانا بىر نەرسىنىڭكى جۈزئىيسى زىكىر قىلىپ، كۇللىنى ئىرادە قىلىدىغان، كۇللىنى زىكىر قىلىپ، جۈزئىيسىنى ئىرادە قىلىدىغان مۇشۇنداق ئوتتۇرىسىدىكى بىر ئالاقە بار ئەمدى. جۈزئىيەت، كۇللىيەت دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە قۇلنى ئازاد قىلىشتا دېگىنىمىز نېمە ئۈچۈن قۇل دەيمىز دېسە، چۈنكى بىر ئادەمنىڭكى بىر ئادەمنىڭ ئۈستىگە قۇل بولۇپ قېلىشى گەدەندىن بولىدۇ، گەدىنى. يەنى مەنىۋى، يەنى پۈتۈن مۈلۈك، مۇشۇ گەدەندە كاپپا تۇتۇۋالسا، ھېچقانداق مىدىرلىمىغاندەك، مانا ئۇ ئادەمنىڭكى ئاش قۇل، مانا ئاش گويا ئاش ئادەمنىڭكى گەدىنى تۇتۇۋالغان گەپ ئۇ ئادەم. شۇ ئېتىبار بىلەن قۇلنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ، ئۇنى رەقەبە دەيدۇ. مانا بىر دىناركى سەن ئۇنى، مانا قۇلنى ئازاد قىلىشتا خەجلىدىڭ. ئەمدى ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە قۇلنى ئازاد قىلىش يوق. نېمە، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە زادى قۇل بارتى. ھازىرقى دەۋردە نېمە يوق؟ قۇل يوق. مانا شەخسىي، بۇرۇنقى دەۋردىكىدەك ئۇنداق ھېلىقى ئايرىم-ئايرىم بىر شەخسىي بىر نېمە يوق. ئۇنداق قۇللۇقچى يوق. ھازىر ئەمدى ئومۇمىي، مانا شەكلى ئۆزگەرگەن بىر خىل نېمە بار؟ قۇللۇق بار. ئۇ ئومۇم، يەنى بىر مىللەت، بىر خەلق، ئۇنىڭكى ھېلىقى بەزى بىر تەرەپتىن، مۇنداق قويۇپ بەردىم دەپ، يەنى بۇرۇنقى دەۋردە كىچىك ھەممىنى تۇتۇپ ئەكىپ ئاپىرىپ ساتىدىغان ئۇنداق ئەمەس. يەنى چوڭ بىر شەكىلدە قىلىپ، يەنى يوغان بىر يەرگە توسۇۋېلىپلا، ئاپىرىپ بېسىۋېلىپلا، شۇنى ئاپىرىپ ھېلىقى بىر ئىككى ئادەم ئەمەس، ئومۇميۈزلۈك شۇ يەردىكى مىللەت خەلقلەرنى ئومۇميۈزلۈك قۇل قىلىۋالىدىغان ئىش بار. قۇل قىلىپ، ئاندىن كېيىن ھېچقانداق بىر نەرسىنى بەرمەيدىغان، مانا بىر-بىرسى تاجاۋۇز قىلىپ بېسىۋالغان يەرنىڭ ئۆزى شۇ. مانا ھازىر بىزنىڭ ۋەتەندىكى ئەھۋال قۇل ئەنە. ئاشۇنداق، ئەمدى ئاشۇنداق قۇل بولغان بولىدۇ. ئەمدى ئۇ قۇلنىڭكى ئۆزىدە بىز شۇنى ئازاد قىلىش. ئۇنىڭدىن باشقا شۇ يولدا، ئاللانىڭ يولىدا، مانا دىننى ئالىي قىلىمەن، ئۆگىتىمەن، ئۆگىنىمەن، جىھاد قىلىمەن، مەن مۇجاھىد بولىمەن، ئاللانىڭ دىنىنى تەرەققىي قىلدۇرىمەن، يايىمەن دەپ ئۆگىتىپ، مۇشۇنداق تەشۋىق يېزىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا ئاشۇنىڭ سەۋەبىدە بۇ ئادەم تۈرمىگە كىرىپ كەپتۇ. تۈرمىگە كىرىپ قالغان بولسا كاپىرنىڭكى ئاشۇ تۈرمىسىغا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى قۇتۇلدۇرۇشقا بىر ئادەم نېمە قىپتۇ؟ بىر پۇڭ خەجلەپتۇ. شۇنى قۇتۇلدۇرۇۋالاي دەپ. مانا مۇشۇنداق قىلغان پۇل، ئۇ نېمە، ئۇ بىر قىلدىڭ. ۋە يەنە بىر دىناركى سەن سەدىقە قىلدىڭ، ئۇ دىنارنى بىر مىسكىنگە. سەن مىسكىنگە بىر سەدىقە قىپسەن بىر دىنارنى. ۋە بىر دىناركى سەن ئۇنى، سەن سېنىڭ ئەھلىڭگە نېمە قىپسەن؟ ئەھلىڭگە مانا نېمە قىپسەن؟ سەدىقە قىپسەن. سېنىڭ بالا-ۋاقىڭغا بېرىپسەن. يەنى دېمەك، سەدىقىنىڭكى بېرىدىغان يېرى مۇشۇنداق ھەر خىلكەن. شۇنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتىسى قاۋۇ دەيدۇ. بۇ ھەممىسى مۇبتىدا بولۇپ، ئۇنىڭكى ئەئزامۇھا دېگەن ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ مەجمۇئۇسى شۇ مانىڭكى خەبىرى بولىدۇ. مانا شۇ بەرگەن شۇ سەدىقىنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتىسى ئەجەر ھەسەتتە ئانداق بىر دىناركى، سەن خەجلىدىڭ سەن ئۇ دىنارنىڭكى ئۆزىنى سېنىڭكى ئەھلىڭگە. سېنىڭكى بالا-ۋاقىڭغا، ئاتا-ئاناڭغا، ئايالىڭغا، بالا-ۋاقىڭلارنىڭغا خەجلىگەن بۇ سەدىقە ئەڭ ياخشى. ئەڭ ئوبدىنىچۇ، ئەڭ ئەجرى جەھەتتە بولغۇچۇ كاتتا بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە، بالا-ۋاقامنى باقىمەن، خوتۇنۇمنى باقىمەن، ئاتا-ئانامنى باقىمەن دەپ تۇرۇش ئەڭ نېمە ئۇ ياخشى ئىش. ئەمدى بۇ يەردە قالغان يەرگە قىلماڭ. پەقەت بالا-ۋاقىڭىز قىلىڭ دېگەنلىك ئەمەس. ئاش بالا-ۋاقىڭىز ئېھتىياج باپ تۇرۇقلۇغۇن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئا باركەن، مايا باركەن، ئايا قىلىش باركەن، مايا قىلىش باركەن. شۇ چاغنىڭكى ئۆزىدە يەنە ئانى تاشلاپ قويۇپ، ئۇنى غېرىب قىلىپ، مىسكىن قىلىپ، خەقنىڭ ئالدىدا گەدىنى قىسىدىغان قىلىپ ئۇنداق تاشلاپ قويماي، ئالدى بىلەن مۇشۇ يەرگە قىلىڭ. مۇشۇ يەرگە قىلىپ، ئۇنىڭكى رەسمىي باي قىلىپ، ئاندىن كېيىن رەسمىي ئېھتىياج چۈشمىگەن ھالەتتە، ئاندىن كېيىن ئۇنىڭ كۆڭلى خوش بولىدۇ. ۋاي قىپتۇ، بىزمۇ، بار، بىزنىڭكى ئاما ئىنسان بولغاندىن كېيىن دەپ، ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزى رەسمىي ياخشى بولغان بولىدۇ. مانا بۇ چاغنىڭ ئۆزى قىلساقچۇ ئوبدان بولىدىغان گەپ. يەنى بۇنى دېمەكچى. ئەمما بالا-ۋاقىنىڭ رەسمىي ئېھتىياجى يوق. ئۇ چاغنىڭ ئۆزى رەسمىي ھەممىسىنىڭكى، پۇل زادى بار ئۇ ئادەمدە. بار تۇرۇقلۇق يەنە ئۇ يەرگە يەنە مەن مانا قىلىمەن دېسە، ئۇ بولمايدۇ. يەنى ئاشتاق يەرگە نېمە قىلىش كېرەك؟ كىرچۇ قىلىش كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. سەۋبان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، سەۋبان دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دىنارنىڭكى ئەڭ كاتتىسىكى سەن، كاتتىسىكى ئىنپاق قىلىدۇ بۇ دىنارنى بىر كىشى. يەنى بىر ئادەم مانا ئىنپاق قىلغان دىنارنىڭ ئەڭ كاتتىسى ساۋاب جەھەتتە بىر دىناردۇركى، مانا خەجلەيدۇ بۇ ئادەم شۇ دىنارنى ئۆزىنىڭكى ئايالىغا، ئائىلىسىگە، يەنى ئۆزىنىڭكى مۇشۇ بىللە ياشايدىغان، بېقىش ۋاجىپ بولغان كىشىلىرىگىكى ئاتا-ئانىسى، ئايالى، بالىۋاقىلىرى، مانا كىچىك بالىۋاقىلىرى. مانا مۇشۇ يەرگە قىلغان ئاشۇ خەجلىگەن دىنار ئەڭ كاتتىسى بولىدۇ، دېدى. ئاندىن كېيىن يەنە بىر دىناركى، مانا خەجلەيدۇ ئۇ دىنارنى، مانا ئۇ ئادەم شۇ نېمىسىگە، داپپىسىگە، يەنى ئۇلاغ قارىسىغا، مانا ئاللا يولىدا. ئاللا يولىدا نېمە قىلىدۇ؟ خەجلەيدۇ. يەنى ئۇ ئۇلاغ قارى، مەسىلەن، ئات دەيدۇ ياكى شۇ چاغدىكى ئۆزىدە ئات دېگەن، مانا جىھاد ئورنىدىكى ئەڭ مۇھىم ۋاسىتىنىڭكى قاتارى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا تۆگە. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، پىل دېسەكمۇ بولىدۇ. مانا شۇ، ئاشۇ، مانا ئاللا يولىدا جىھاد قىلىمەن دېگەن، مانا ئاشۇ نەرسىلەرگە بۇ ئادەم پۇلنىچۇ ئاشۇ يەرگە نېمىچۇ خەجلەپتۇ. مەسىلەن، ئات ئېلىپ بېرىمەن دەپتۇ، تۆگە ئېلىپ بېرىمەن دەپتۇ، پىل ئېلىپ بېرىمەن دەپتۇ. مانا مۇشۇنداق قىلغان، مانا ئاشۇ سەدىقە، مانا نېمە ئۇ، مانا ئۇ دەيدۇ. مانا ئەڭ ئەپزىلىمىزچۇ مۇشۇ. ئائىلىسى قېلىپ قالغان، ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان، مانا ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ يولىدا جىھاد قىلغان، ئاللانىڭ يولىدا ئىش قىلىۋاتقان مۇشۇ كىشىلەرگە بەرگەن سەدىقىنىڭكى ئۆزى، مانا ئەڭ نېمە بولىدۇ؟ ئىككىنچى دەرىجە كاتتىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ۋە بىر دىناركى خەجلەيدۇ، ئۇ كىشى شۇ دىنارنى ئۆزىنىڭكى داپپە. ئەسلى دەپپە دېگەن ئۆمىلەپ ماڭدى دېگەن گەپ، داببۇن، دەببە يەدۇببۇ دەيدۇ، مۇشۇنداق. بۇ ھايۋاننىڭكى، دەپپانىڭكى، مانا ھايۋان دېيىشىمىز ئۆزى كۆپىنچە ۋاقىتتا تۆت پۇتلۇق ماڭىدىغان ئېتىبار بىلەن بۇنى داپپە دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر دىناركى بۇ ئادەم بۇنى خەجلەيدۇ ئۆزىنىڭكى داپپىسىگە. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ ئۇلاغ قارىغا كى بولغۇچىدى ئۇ ئۇلاغ قارىسى نەگە؟ ئاللانىڭ يولىدا. يەنى فى سەبىلىللاھنىڭكى ئۆزىنى ئايەتتە مۇتەئەللىق مەھزۇپ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئەلا داببەتىھى مەربۇتەتەن فى سەبىلىھى دەپ مەربۇتىنى ئۇ يەردە شۇنىڭغا ئوخشايدىغان نەرسە تەقدىر قىلىپ، مانا ئۇ ئادەمنىڭكى ئۇلاغ قارى ئاشۇ ئاللا يولىدا نېمە قىپتۇ؟ چىگىپتۇ. يەنى ئاللا يولىدا ئاتاپتۇ. مەن بۇ ئاللا يولىدا جىھاد قىلغان ۋاقتىدا ئىشلىتىمىز، كىم ئىشلەتسە مەيلى دەپ، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئات ئېلىپ بېرىدىغان، تۆگە ئېلىپ بېرىدىغان، ئاشۇنداق، مەن ئۇرۇش بارىدىغان، پىيادە ئەمەس، ئاشۇ بارىدىغان نەرسىگە ھەر خىل نەرسە ئېلىپ بېرىدىغان. مەن بۇنىڭغا مەنىسى بار. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر دىناركى خەجلەيدۇ، ئۇ ئادەم شۇ دىنارنى ئۆزىنىڭ داپپىسى خەجلەيدۇ، خەجلەيدۇ، ئاللانىڭ يولىدا خەجلەيدۇ. يەنى ئۆزىنىڭكى داپپىسىگە مۇتلەق ئەمەس. يەنى ئۇلاغ قارىغا بەرگەن ھەممىسىگە ئەمەس. ئەمما ئۇ خەجلەشتە ئاللانىڭكى يولىدا خەجلەپتۇ، نەگە خەجلەپتۇ؟ ئۆزىنىڭكى ئاشۇ ئۇلاغ قارىسىغا خەجلەپتۇ. ئۇلاغ قارىسىغا ئاللانىڭ يولىدا خەجلەي بوپتۇ دەپ ئۆزى، جىھاد مەيدانى بولمىسىمۇ، لېكىن، نىيەت قىلىشتا ئاللانىڭ رىزالىقىنى، ئاللا مۇشۇنداق دېگەنتى دەپ ئۆزىنىڭكى بېقىۋاتقان ئۇ قوي، كالا، تۆگە، مۇشۇنداق نەرسە نېمە قىپتۇ؟ مانا خەجلەپتۇ. بۇ ئىككىنچى دەرىجىچۇ تۇرىدۇ، يەنى بۇ مەنىگىمۇچۇ چىقىدۇ. يەنە بىر دىناركى، مانا بۇ خەجلەيدۇ بۇ ئادەم ئۇ دىنارنى ئۆزىنىڭكى ئەسھابلىرىغىكى ئۇ ئاللانىڭ يولىدا بولغان. ئۆزىنىڭكى ئاللانىڭكى يولىدا بولغان بىر مۇنچە ھەمراھلىرى باركەن، ئاغىنىلىرى باركەن، تونۇشلىرى باركەن. مانا شۇنىڭغا نېمە قىپتۇ؟ خەجلەپتۇ. شۇنىڭ خەجلىگەن پۇل سەدىقە ئەڭ كاتتا نېمە بولىدۇ؟ سەدىقىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە يەنە فى سەبىلىللاھنىڭكى ئۆزىنى يەنە ئىككى خىل. چۈنكى مۇشۇ ھەرپ جەرنىڭكى مۇتەئەللىقىنىڭكى ئۆزىنى تېپىش ناھايىتى تەس. ئۇ مۇتەئەللىقنىڭكى ئۆزى جايىدا تاپالمىساق، مەنە ئۆزگىرىپ كېتىدۇ. بۇ يەردە فى سەبىلىللاھنىڭكى مۇتەئەللىقى مەھزۇپ بولغاندىكىن، ياكى مۇتەئەللىقى مەھزۇپ دېمەيمىز، يۇنفىقۇغا مۇتەئەللىق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر دىناركى خەجلەيدۇ ئۇ ئادەم شۇ دىنارنى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، ھەمراھلىرىغا، ئاغىنىلىرىغا خەجلەيدۇ. نېمىدە خەجلەيدۇ؟ ئاللانى دەپ خەجلەيدۇ. ئۇ چاغ ئاللانىڭ رىزالىقى دەيمىز. ئاللانىڭكى يولىنى دەپ خەجلەيدىكى، ئاللانىڭ رىزالىقى دەپ، ھە، مېنىڭكى ھەمراھلىرىمكەن. ئاندا ئۇلارنى بىر-بىرسىگە سېلىق قىلساڭلار، مۇشۇنداق، ياخشىلىق ئىش قىلساڭ، بۇ سەدىقە دەپتۇ ئاللا. ئاندا ئۇلارنىڭكى مەن شۇ ئاللانىڭ رىزالىقى دەپ، ئاندىن كېيىن ئاغىنىلىرىمنى مېھمان قىلىدىغان، خوش قىلىدىغان، ھەدىيە قىلىدىغان، مەن مۇشۇ ئىشنى قىلدىم دەپتۇ. بۇ مەنى بولىدۇ، ئۇ چاغدا مۇجاھىد چىقمايدۇ. ئەگەر فى سەبىلىللاھنىڭكى ئۆزىنى مۇتەئەللىقى مەھزۇپ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەسھابىدىن كېيىن فى سەبىلىللاھنىڭكى ئوتتۇرىسىدا مۇتەئەللىق بار. كى ئۇ چاغ ئۆزى مۇتەئەللىق قاۋۇن. مانا 1 دىناركى خەجلەيدىغان ئادەم 1 دىنارنى ئۆزىنىڭ ھەمراھلىرىغا. كى بولغۇچىدى ئۇ ھەمراھى ئاللانىڭ يولىدا. يەنى ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن دەپ چىقىپ كەتكەن تونۇشلىرى باركەن، تۇغقانلىرى باركەن، ئاغىنىلىرى باركەن. مانا شۇلارغا نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ مانا دىنار، يەنى شۇ پۇلنى شۇ يەرگە خەجلەپتۇ. مانا شۇ يەرگە خەجلىگەن بولسا ئەڭ كاتتا نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ سەلىمە، دېدى پەيغەمبىرىمىز، دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئايا ئەلى، ئايا مەن ئۈچۈن ساۋاب بولامدۇ شۇكى، مەن ئىنپاق قىلغايمەن ئەبى سەلىمىنىڭكى بالىلىرىغا. ئەبى سەلىمەنىڭكى بالىلىرىغا مەن ئىنپاق قىلىپ، مۇشۇنداق بېقىپ، ئاشۇنداق قىلسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا ساۋاب بولامدۇ؟ يەنە شۇنىڭدەك گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ ئەبى سەلىمىنىڭ بالىلىرى، يەنە مېنىڭ بالىلىرىم. دەپ شۇ، شۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئەبى سەلىمىنىڭ بالىلىرىغا دېگەننىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئىننەما ھۇم بەنىيە دېمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەبى سەلىمىنىڭكى مانا ئاشۇ ئۇممۇ سەلىمىگە ئۆگەي بولغان باشقا ئايالىدىن بالىلىرى بولغان بالىلىرىمۇ كىرىپ قالاتتى. شۇڭا بۇ يەردە ئىننەما ھۇم بەنىيە دېگىنى ئەبۇ سەلىمىنىڭكى بالىسى، ئۇ ئەينى بالا دېگەن ئەر كىشىنىڭ بولىدۇ. ئەمما ئەينى زاماندا بۇ بالىنىڭ ئۆزى ھەم مېنىڭ بالام. مېنىڭ قورسىقىمدا چىققان بالا. مانا مۇشۇلار ھازىر يېتىم قېلىپ قالدى. ئەمدى ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توي قىلىشتىن بۇرۇن، مانا ئەبۇ سەلىمىگە توي قىلىپ، بۇ زاتتىن تۆت دانە بالىسى قېپتىكەن. بىر ئوغۇل، ئۈچ قىزمۇ ئاشۇ ئەتراپتا قېپتىكەن. قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىككى كىشىنىڭكى، يەنى بۇ ئائىلىنىڭكى ئىسلام دىنىغا قوشقان مەنپەئەتى بەك جىق. بەك جىق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئالاھىدە مۇكاپاتلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بالىسى بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزى تۆت دانە بالىسى بولغاندىن كېيىن كىچىك، ئەمدى باقىدىغان ئادەم يوق. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن بىر ياخشىلىق قىلاي دەپ، مانا ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۆزىنىڭ نىكاھىغا ئالغان. ئۆزىنىڭ نىكاھىغا ئالغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئاشۇ بالىنىڭ ھەممە نېمىنى ئېلىپ چىقىپ، مانا بېقىپ، مانا ئاشۇنداقچۇ چوڭچۇ قىلغان. مانا ئەبۇ سەلىمىنىڭكى مۇشۇنداق بالىلىرى بار مەندە. مانا مۇشۇنىڭغا مەن مۇشۇنداق ئىشلەپ ياكى نېمە ئىش قىلىپ، مۇشۇنداق تامىقى ئېتىپ، مۇشۇنداق كىيىم كىيدۈرۈپ، مۇشۇنداق قىلىپ قىلىمەن. مانا ئىنپاق قىلىپ، مانا مۇشۇ خەجلەپ بىر نەرسە قىلىپ. مانا مۇشۇنىڭغا ماڭا ئەجىر بولامدۇ، ساۋاب بولامدۇ؟ دەپ سورىدىم دەيدۇ. سورىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەنفىقى ئەلەيھىم، فەلەكى ئەجرۇ ما ئەنفەقتى ئەلەيھىم. سىز ئۇلارغا نېمە قىلىڭ؟ نەپقە قىلىڭ. يا ئۇلارنى شۇ بېقىڭ. سىز ئۈچۈن باردۇر، ئانداق بىر نەرسىنىڭكى ساۋابى باركى، ئۇلارغا نېمە قىلدىڭىز؟ ئىنپاق قىلدىڭىزكى، ئۇلارنى باقتىڭىز. يەنى ئۇلارنى باققان پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى سىزگە نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئاش بىر پۇڭ نەرسىنى خەجلەپسىز. ئاش بىر پۇڭ نەرسىنى يا سۈت ئالىمەن، يا كىيىم ئالىمەن، بىر نەرسە دەپ، ئادەتتە شۇ نەرسىنى ئاش بالىلىرىغا مەن خەجلەپ بېرىمەن دېسىڭىز، ئەڭ ئاددىيسى تۆۋىنى، مۇشۇ ھەممىسى نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئۇنىڭ يۇقىرى زادى ھەممە ساۋاب بولىدۇ. جاپا تارتتىڭىز، ئۇخلىمىدىڭىز. مۇشۇ جاپا ھەممىسى سىز ئۈچۈن نېمە بولىدۇ؟ ئۆمرىڭىزنى سەرپ قىلدىڭىز، ھەممە ساۋابچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن، ئاتىسى ئۆلۈپ كەتكەن، مۇشۇنداق بالىلارنىڭكى ئۆزىنى بىر ئايال ئۆزى، مانا ئىگە چىقىپ، ئاشۇ بېقىپ، راۋۇرۇس، ئاشۇ ئېرى بار دېگۈدەك تەربىيەلەپ، ئاشۇنداق قىلىپ جاپا تارتىپ قالغان بولسا، مانا شۇ يولدا خەجلىگەن ئاشۇ بالىلىرىغا پۇلنىڭكى پۈتۈن ھەممىسى شۇ ئايالغا نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. زەينەپتىن رىۋايەت قىلىندىكى، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئايالى بولغان زەينەپتىن رىۋايەت قىلىنىدۇكى، دېدى ئۇ زەينەپ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەسەددەقنە يا مەئشەرەن نىسا ۋەلەۋ مىن ھۇلۇييىكۇننە. ئەمدى بۇ گەپنى دېيىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدا بىر قانچە يەردە ئۆتۈپ كەتتى. بۇ شۇ بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قۇربان بايرىمى ياكى رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ خۇتبىنىڭكى ئۆزى تەبلىغ قىلىپ، ئەر كىشىلەر قىلىپ بولغاندىن كېيىن ئاياللار ئارقىدا تۇرغاندىن كېيىن ئۇ يەردە ئاۋازىم يەتمىدىمىكى دەپ، بىلال بىلەن بىللە بېرىپ، ئۇ يەرگە ئەنە تەبلىغ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ ئاياللارغا يەنە ئەرلەرگە ئوخشىمايدىغان بىر ھالەت بار. ئۇ قاۋۇ دېسە، مەن شۇ مىراج چىققان ۋاقىت ئۆزىدە جەننەت، دوزاخ ئەھلىنىڭ كۆپىنچىسى ئاياللار كۆردۈم دېگەن. ئاياللار كۆردۈم دېگەندىن كېيىن بۇنىڭ نېمە سەۋەب بولىدۇ دېسە، كۇپرانۇ نېمەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايرى قىلىپ بەرگەن ئاش نېمەت تۇزكورلۇق قىلغان. سەن قىلىپ بەرمىدىڭ. ماڭا ئېلىپ بەرمىدىڭ، ئېتىپ بەرمىدىڭ، مېنىڭ ھەققىمنى بەرمىدىڭ، مېنى باقمىدىڭ دەپ. مانا مۇشۇ سەۋەبتىن بولىدۇ، ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا نېمە دېگەن؟ تەسەددەقنى. سىلەر سەدىقە قىلىڭلار. سەدىقە قىلساڭلار، شۇ چاغنىڭكى ئۆزىدىكى ئاش كۇپرانۇ نېمەتتىن ئىبارەت بولغان گۇناھنىڭ ئۆزىنى ما سەدىقە نېمە قىلىدۇ؟ يوق قىلىدۇ. ئەنە يۇقىرىقى ھەدىستە دېگەندەك، ئاللا تائالانىڭ غەزىپىنى مانا ئۆچۈرىدۇ. بالا مۇسىبەتنىچۇ يوق قىلىدۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق سەدىقە قىلىڭلار. ئەگەر شۇ سەدىقە قىلىشقا بىر نەرسە بولمىسا، ھەي ئاياللار، ۋە ئەگەر چەندىكى سىلەر ئۆزەڭنىڭ شەخسىي ئىشلىتىۋاتقان زىبۇ زىننەتلىرىڭلار بولسۇن مەيلى. قولىڭدا، پۇتۇڭدا، مۇشۇ قولۇڭدا مەن ئىشلىتىۋاتقان ئۆزەڭنىڭكى ئايرىم بىر زىبۇ زىننەت بولۇپ قالسىمۇ، شۇنىڭدىن بولسىمۇ نېمە قىلىڭلار؟ ئۆزۈڭ ئايرىم بىر پۇل بىر نەرسە بولمىسىمۇ، ئاشۇنىڭ بولۇپ قالسىمۇ سىز سەدىقە قىلىڭلار، دېدى. دېگەندىكى بۇ گەپنى زەينەپ ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىكى شۇنىڭ بىلەن دېدى بۇ زەينەپ. شۇنىڭ بىلەن مەن قايتتىم دەيدۇ، ئابدۇللا مەسئۇدنىڭ قېشىغا قايتتىم. بۇ گەپنى شۇ ھېلىقى ئاڭلاپ، ئابدۇللانىڭ قېشىغا قايتىپ، ئۆيگە قايتتىم دەيدۇ. قايتىپ دېدىمكى، ئابدۇللاغا، جەزمەن سەن بىر كىشىدۇركىسەنكى، يەنى قولنىڭكى ئىگىسى يەڭگىل. ئەمدى خەپىپ دېگەن يەڭگىل دېگەن گەپ، زاتۇل يەدى دېگەن، يەنى يەد دېگەن نېمە؟ قول دېگەن، ما قولى يەڭگىل دېمەكچى ئەمەس، بۇ يەد مال. ئەنە نەچچە قېتىم دېدى، يەنى ئۆتكەندە مەن دېدۇق. يەنى يەد دېگەن گەپنىڭ ئۆزى نېمەت دېگەن مەنىدە ئىشلىتىلىدۇ. يەنى ساڭا قىلىدىغان نېمەتكە، يەنى پۇل مالنىڭكى ئىگىسى بولغان نەرسىنىڭكى ئۆزى يەڭگىلكى، يەنى يوق سەندە، سەن بىر كەمبەغەل بىر ئادەم. ئانداق بولغاندىكىن، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى سەدىقە قىلىشقا بۇيرۇدى. ما ئايال قوپۇپ ئەمدى، سەن كەمبەغەلكەنسەن، ماڭا خېتىمنى بەر، ماڭا مېنى باقالمىدىڭ دېمەپتۇ. دېمەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق دېگەندىكىن، ما ئاياللار ناھايىتى ئەقىللىق ئايال ئىكەندە، بېرىپلا مۇشۇنى قىلمىساق بولمايدىكەن دەپ، ئۆزىنىڭكى شۇ چاغدا بېرىمەن دېگەندىكىن غېرىب مىسكىن كىمدۇ دەيدۇ ئەمدى. غېرىب مىسكىننى دەرھال ئويلىغاندىكىن ئۆزىنىڭ ئېرى. ئانداق بولسا ئېرى شۇنداق جاپا تارتىپ باقىمەن دەپ ئاشتاق قىلدى. ئەمما ئۆزىنىڭ پۇلى باركەن ئەنە. پۇل بار تۇرغۇن ئەسلى ئىسلام دىنىدا ئەرنىڭ پۇلى ئايرىم، ئايالنىڭ پۇلى ئايرىم بولىدۇ. مانا مۇشۇنداق بولىدۇ. مانا مۇشۇنداق تۇرغۇن ئايال قوپۇپ ماڭا ئۇنداق دېمەپتۇ ئەمدى. دېمەك، سېنىڭكى مۇشۇنداق قولۇڭ يەڭگىل ئادەم، يەنى پۇلۇڭ ئاز. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سەدىقە قىلىشنى بىزگە بۇيرۇدى، ئۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن سەن كەلگىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ، پەيغەمبەردىن سوراپ باق. ئەگەر بولسا شۇ ئىش، يەنى مەن ساڭا مەن نېمە قىلىمەن؟ سەدىقە قىلىمەن. سەدىقە قىلغان ئىش، يەنى ئايالى ئېرىگە سەدىقە قىلىدىغان ئىش دۇرۇس بولسا مەندىن، مەن ئۇنى سىلىگە قىلساڭ قىلاي. ۋە ئەگەر ئۇنداق دۇرۇس بولمىسا، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قايتۇرۇۋاتىمەن بۇ سەدىقىنى سىلەرنىڭكى باشقىڭلارغا. سىلەرنىڭ باشقىڭلار كىم دەپ ئېلىشى ئەمدى. چۈنكى ئابدۇللا مەسئۇدنىڭ بىر قانچە بالىلىرى بار. شۇنىڭ بىلەن بىرلىكتە سىلەرنى باشقا ئادەمگە بېرىۋاتىمەن، دېدى. دېدى، دەيدۇ. دېگەندىكىن دېدى بۇ زەينەپ، پەس دېدى ئابدۇللا مەسئۇد، بەلكى سەنكەن. ئىئتى، ھى، ئەنتى. ئەتا يەتى، يەنى. كەلگىن سەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا سەنكەن. مەن كەلمەي، سەن كەل. ئەمدى بۇ ئەر كىشىگە سەل نېمە كېلىدۇ ئەمدى؟ مەن مۇشۇنداق كەمبەغەلتىم، خوتۇنۇم سەدىقە بېرەي دېگەنتى، ماڭا بەرسە بولامدۇ دېسە، بولمايدۇ ئەمدى. دېگەندىكىن دېدى زەينەپ، بۇنى چۈشەندى-دە بۇ ئايال. چۈشەندىكىن، ماقۇل دەپ مەن ئۆزۈم ماڭدىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ماڭسام، شۇنداقلا كەلسەم، بىر ئايال باركەن، ئەنسارلاردىن بولغان بىر ئايال، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەرۋازىنىڭ ئالدىدا، مېنىڭ ھاجىتىم شۇ ئايالنىڭ ھاجىتى بىلەن ھاجىتىدۇر. يەنى مېنىڭ ھاجىتىم ئۇ ئايالنىڭ ھاجىتىگە ئوخشاشكەن. ئۇ ئايالنىڭ ئۆزىنىڭ ئېرى سەل كەمبەغەلكەن، ئېرىگە سەدىقە قىلسام قانداق بولىدۇ دەپ سوراپ كېپتىكەن بۇ ئايالما. ئىككىمىزنىڭ ھاجىتى بىر چىقىپ قالدى دەيدۇ بۇ يەردىن. شۇنىڭ بىلەن دېدى، بۇ زەينەپ ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى جەزمەن تاشلانغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۇرلۇقنى. يەنى سۇر، مۇھەببەت، يەنى قورقۇنچ، مۇنداق تەپ تارتىدىغان سۇر باستى دەيمىزغۇ، مەھابەت دېگەن، ھابە، ياھابۇ دېگەن قورقتى دېگەن گەپ، ئەسلى مۇنداق سۇر بېسىپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمدى پەيغەمبەر بولۇش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋۇجۇدىدىكى ئىمانى ئىلاھىي، مۇشۇ نۇر، مانا، رەببانىي، مۇشۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق بىر سۇر تاشلانغان. ئاندىن ئۇنى كەلسە-كەلمەس ئادەم، نورمال ئادەمدەك بېرىپ ئۇ يەرگە مۇنداق قىلىپ قىلالمايدىغان ئىش شۇ بۇ. بۇ ئالاھىدە مەرتىبە. شۇ بىر ئادەمنىڭ قېشىغا ھەممە ئادەم ئوخشىمايدۇ ئەنە. بەزى ئادەمنىڭ قېشىغا بارسا شۇنداق سۇر بېسىپ گەپ قىلغۇمىز كېلەلمەيدۇ، شۇ كۈتۈپ تۇرۇپ. بەزى ئادەمنىڭ قېشىغا بارساق يەنە كىچىك بالىدەك ئاشتاق قىلىپ كېتىمىز. بۇ يەردىكى ئۇ سۇرنىڭكى ئۆزى، يەنى ھەيبەتنىڭكى ئۆزى نېمە بولسا، ئاللا شۇ ئادەمگە بېرىدىغان، شۇ ئىچىدىكى ئىمان، ئەمەلنىڭكى سەۋەبىدىن بېرىدىغان بىر نېمە ئۇ؟ نېمەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ قاتارىدىن ئەڭ يۇقىرىسى. ئانداق بولغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەيبەتنى، يەنى سۇرنى نېمە قىلغان؟ مېنى تاشلانغان. تاشلانغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەمدى ھېيىقىپ دەيدۇ بىز ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز كىرەلمىدۇق دېمەكچى ئەمدى. كىرمىدۇق دېگەن گەپ. دېگەندىكى دېدى بۇ زەينەپ، ئۇندىكى بىزگە بىلال چىقىپ قالدى. ئىشىك ساقلاپ تۇرساق كىردى دېسەك، سورىۋالسىدۇ. ئۇ چاغدا سەل ئوبدان بولمايدۇ. دېگەندىكى بىز دېدۇق، بىلال چىققاندىن كېيىن بىلالغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەل. پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگەنكى جەزمەن، مانا ئىككى ئايال بابنىڭكى مۇشۇ ئىشىكنىڭ قېشىدا ئىككى ئايال باركەنكى، بۇ ئىككى ئايال سىلىدىن سوراۋاتىدۇ. ئايا، سەدىقە بېرىش، مانا بۇ ئىككى ئايالدىن ئۆزىنىڭكى ئەرلىرىگە ۋە كىچىك بالىلىرىغا، يېتىم بالىلىرىغا شۇ ئەرلىرىنىڭكى قۇچىقلار، شۇ ئىككىسىنىڭكى قۇچاقلىرىدىكى بولغان يېتىم بالىلارغا ۋە ئەرلىرىگە مانا بەرسەك بولامدۇ، بولمامدۇ؟ دەپ مۇشۇ ئايال مۇشۇ ئىشىكنىڭ ئالدىدا ھازىر سوراۋاتىدۇ سىلىدىن. شۇ مەن كىردىم، ئۇلار كىرمىدى، دېدى. دەپ مۇشۇنداق دېدى. لېكىن، دەپتۇ ئەمدى زەينەپ، خەۋەر بەرمىگىنسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن نەھنۇ، كىم بىز؟ پالانى ئايال، پۇكۇن ئايال دېمە، دەپتۇ. ئەمدى دېمە دېيىشتە، ئەمدى بۇ ئۆزى مەخپىي نېمە قىلغان گەپ. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى زەينەپ، پەس كىردى بىلال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كىردى. كىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلالغا دېدىكى، مەن ھۇما؟ كىم ئۇ ئىككى ئايال؟ دېگەندىن كېيىن بىلال دېدىكى، ئەنساردىن بولغان بىر ئايالكەن ھەم زەينەپكەن، دېدى. زەينەپكەن دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەييۇ زەينەب. ئەمدى ئۇ زاماننىڭ ئۆزىدە زەينەپ ھەم ئۆزىنىڭ قىزى بار، يەنە بىر قانچە ئاياللارنىڭ ئىسمى زەينەپكەن. ئاندىن ئۇنىڭدىكى زەينەپ دېگەن، زەينەپ دېگەن زەينەپ ئۇنىڭكى جەمئىسى، قايسى زەينەپلەر ئۇ؟ دېگەندىن كېيىن، مانا بۇ ھېلىقى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپتىكى، ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭكى ئايالى بولغان زەينەپ دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەھۇما ئەجرانى. مانا بۇ ئىككى ئايالغا يەنە ئىككى ئەجىر بار. بىرسى يېقىن تۇغقاندارچىلىقنىڭكى ساۋابى، يەنە بىرسى سەدىقىنىڭكى ساۋابى بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاياللار ئۆزىنىڭكى ئېرىگە، ئۆزىنىڭ قۇچىقىدىكى يېتىم بالىلارغا، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سەدىقىنىڭكى ئىككى دانە، باشقا يەرگە قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر بولسا، مانىڭغا قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى ساۋاب بولىدۇ. بىرسى، يېقىن تۇغقاندارچىلىقنى بىر-بىرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇلىغانلىق ساۋاب. يەنە بىرسى شۇ، يەنە ئاشۇ نەپقە قىلغاندىن كېيىن نېمىسى بولغان بولىدۇ؟ سەدىقە قىلغاندىن كېيىن ساۋاب بولىدۇ. مانا ئانى ئۇلار بېرىش ئارقىلىق ئۇ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى چاتتى. مانا تېخىمۇ سىلى بولغان بولدى. يەنە بىرسى ئاندىن كېيىن سەدىقە بولغان بولدى. سەدىقە بولۇپ ئىككى دانە نېمە بولغان بولىدۇ؟ ساۋابچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدە، ئايال مۇشۇنداق بايكەن، ئېرى كەمبەغەلكەن ياكى ئاكا ئىنىسى ياكى ئاچا سىڭىللىرى مۇشۇنداق نېمە ئىكەن، كەمبەغەلكەن، مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەمدى ئاچا سىڭىللىرى، ئاكا ئىنىلىرى دېگەنلىكنىڭكى ئۆزى بېقىش ۋاجىپ ئەمەس. ئەمما ئۇ ئادەمنىڭكى بېقىش ۋاجىپ بولغان ئاتا-ئانىسى ياشىنىپ قالغان، شۇنىڭدەك ئايالى، بالا-ۋاقىلىرى كىچىك. مانا مۇشۇ بالا-ۋاقىلىرىنىڭكى ئۆزى گەدىنىگە بېقىش ۋاجىپ. ئەمما ئۇنىڭكى باشقىسىغا، مانا يېقىن تۇغقانلىرى بار، مانا ئاشۇ تاغىلىرى ياكى ئاكا ئىنىلىرى دېگەندەك، ئاچا سىڭىللىرى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋاجىپ ئەمەس. ئەمما ئۇنى قىلىپ قالسا بىرسى، ئەنە، نېمە بولىدۇ؟ ئەنە، بىرسى سەدىقە بولىدۇ، يەنە بىرسى سىلە رەھىم بولىدۇ. ئىككى ساۋاب بولىدۇ يەنى. بۇ ئەمدى. مەيمۇنە بىنت ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ شۇنداق دەپ جەزمەن. بۇ مەيمۇنە مېنى ئازاد قىلدى بىر قۇلنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا. بىر قۇل ئايالنى نېمە قىلدى؟ ئازاد قىلدى. پەس، مانا دېدى بۇ ئايال بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. ۋاي، مۇشۇنداق بىر ئايال، ۋەلىدەتۇن دەيدۇ، ۋەلىدەتۇن دېگەن قۇل ئايال دېگەن گەپ. دېدى. مەن مۇشۇنى مەن ئازاد قىلىۋەتتىم، يا رەسۇلاللا، دېگەن بۇ گەپنى دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەۋ ئەتەيتىھا ئەخۋالىكى كانە ئەئزەمۇ لىئەجرىكى دەپتۇ. ئەگەر پەرزەنت بەرگەن بولغان بولسىڭىز، شۇ قۇلنىڭكى ئۆزىنى سىزنىڭكى ھامماچىلىرىڭىزغا، يەنى ئاپا تەرەپتىن بولغان، مانا تاغىلىرىڭىزغا، ئاپا تەرەپتىن بولغان ئاپىڭىزنىڭكى ئاكا ئىنىلىرىغا بەرگەن بولسىڭىز، ئەھۋالۇن، خالۇننىڭكى جەمئىسى بولىدۇ. خالۇن دېگەن گەپ بىر ئادەم بىر خالۇن دېگەن گەپ شۇ ئايالنىڭكى ئاكا-ئىنىسىنى خالۇن دەيدۇ. خالەتۇن دەپ كەلسە، شۇ ئايالنىڭكى سىڭىللىرىنى خالەتۇن دەيدۇ. ئەممۇن دېگەن گەپ ئەرنىڭكى ئاكا-ئىنىسى. بۇنى ئەممۇن دەيدۇ. ئەممەتۇن دەپ كەلسە، ئەرنىڭكى، مانا، ئاچا-سىڭىللىرىنى ئەممەتۇن دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، سىز بۇنى سىزنىڭكى ئاپىڭىزنىڭكى نېمىسى بار، ئاكا-ئىنىلىرى كەلمىگەن. مانا شۇنىڭغا بەرگەن بولسىڭىز بولىدۇ، بۇ مانا ئەڭ كاتتا بولىدۇ نېمىگە؟ سىزنىڭكى ئەجرىڭىز ئۈچۈن. سىزنىڭكى ساۋابىڭىز ئۈچۈن بەك كاتتا بولىدۇ. سىز مانا نېمە ئۈچۈن تۇغقانلىرىڭىزغا بەرمىدىڭىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سەدىقىنى قانداق قىلىش كېرەككەن؟ ئۆزىنىڭكى تۇغقانلىرىدىنچۇ باشلاش كېرەك. بۇنىڭ ساۋابىچۇ بەك كاتتا بولىدىكەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ئۈچۈن ئىككى دانە قوشنام بار. مېنىڭ ئىككى دانە قوشنام بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىككىسىنىڭكى قايسىگە مەن ھەدىيە قىلىمەن؟ ئۇھدى. ئەھدا يۇھدى ئىھدائەن بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىككى دانە قوشنام بار. ئىككى دانە قوشنام بولغاندىن كېيىن بۇ ئىككى دانە قوشنامنىڭكى قايسىگە مەن ھەدىيە قىلىشىم، يەنى بىرىنچى قېتىم قايسى قىلسام بەك جىق ساۋاب بولىدۇ دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇ ئىككىسىنىڭكى سىزگە ئىشىك جەھەتتە، دەرۋازا جەھەتتە ئەڭ يېقىن بولغاننى قىلىڭ. يەنى سىزنىڭكى ئۆيىڭىزدىن چىققان دەرۋازا بىلەن قوشنىڭىزنىڭ دەرۋازىسى قايسى يېقىن؟ قايسى يېقىن بولسا شۇنىڭغا قىلىڭ. ئۇنىڭدىكى ئۇنىڭغا قىلىڭ. ئۇنىڭدىكى ئۇنداقچۇ قىلىڭ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە خەير ئېھسان قىلىشنىڭكى ئەڭ مۇھىمى تۇغقاندىن ئېشىپ قالغان ۋاقتىدا قوشنىدارچىلىق. قوشنىدارچىلىق دېگەن ئىسلام دىنىمىزدا قوشنىنىڭكى يەنە بىر قوشنىنىڭ ئۈستىدە ئاشتاق نېمىلىرى بار، ھەقلىرى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئۇ قوشنا بىر ئۆيگە كىرىپ كەتكەن پېتىم قوشنىسى كىم ئۇ يىللاپ-يىللاپ بىلمەيدىغان ئىش. بۇ ئىسلام دىنىمىزنىڭ روھىغا تۈپتىن نېمە ئۇ زىت. ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن سىز قانداق قىلىڭ؟ سىزنىڭكى قوشنىڭىز كىمنىڭ دەرۋازىسى يېقىن بولسا، سىز ئالدى بىلەن شۇنىڭغا قىلىڭ، ئۇنىڭدىكى ئۇنىڭغا قىلىڭ، ئۇنىڭدىكى ئۇنىڭغا قىلىڭ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۆلىمالىرىمىز بۇنىڭدا يەنە قوشنىدارچىلىقنىڭكى دائىرىسى قانچىلىك دەيدۇ. دېسە، بىر ئادەمنىڭكى ئۆيى بولغان بولسا، مۇشۇ ئەتراپىدىن 40 ئائىلىنىڭكى ئۆزى قوشنىدارچىلىق دەپ ھېسابلىنىدۇ دېگەن ئاشتاق كۆز قاراشچۇ بار ئەمدى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سەن پۇشۇرساڭ سەن بىر شورپىنى، يەنى گۆش بىلەن سۇنى ئارىلاشتۇرغان يېمەك، يەنى شورپا دەيمىزغۇ. مانا ئاشۇنى سەن پۇشۇرساڭ، يەنى گۆش پۇشۇرۇپ مۇشۇنداق قىلماقچى بولساڭ، سەل جىقراق قىلغىن سەن شۇ شورپانىڭ سۈيىنى جىق قىل. گۆشنى جىق قىلمىساڭ سەن سۈيىنى جىقراق نېمە قوي، قوشۇپ قاينات. ۋە يوقلىغىن سەن سېنىڭ قوشنىلىرىڭنىچۇ نېمە قىل، يوقلا دەيدۇ ئەمدى. ئەمدى تائاھەت. تاپائەلە يەتاپائەلۇ بابىدىن چىققان نېمە ئۇ؟ ئەمر. تائاھەت. تاپائەلە يەتاپائەلۇ تائاھەت. تائاھەدۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن تائاھەدۇ دېگەن نېمە؟ ئەھد. ئەھد دېگەن نېمە؟ يېقىن زامان. يەنى ئەھدە قىلىشقان، يەنى يېقىن تەرەپتە مۇشۇنداق ھە ئۇ دەپ قىلىشقان، قوشنىدارچىلىق قىلىدىغان دېگەن گەپ، يەنى ساقلىشىدىغان دېگەن گەپ بولدى. بۇ يەردە يوقلاش. تائاھۇد دەيدۇ، يەنى يوقلاش دېگەن گەپ. سەن يوقلىغىن سەن، سېنىڭكى نېمەڭنى، قوشنىلىرىڭنى. جىرانۇ دېگەن جارۇننىڭ نېمىسى ئۇ؟ جەمئىيسى. ئانداق بولغاندىن كېيىن سېنىڭكى قوشنىلىرىڭنى نېمە قىلغىن؟ يوقلا. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن گۆش يېدىم، نېمە يېدىم دەپ شۈككە تۇتۇلماي، سېنىڭكى ئۇ تېمەكنى ئۆزۈڭنىڭكى ئائىلىسى كىشىلەرگە يەتكەندىن سەل جىقراق ئېتىپ، ئەتراپىدىكى قوشنىلىرىڭغا سەن نېمە قىلغىن؟ ئۇ يەرگە يەتكۈزۈپ بەرگىن. دېدى، دەيدۇ. ئىسلام دىنىمىزدىكى مانا قوشنىدارچىلىق ھەققىچۇ مانا بۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى بىر ھەدىستە، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا قورسىقى توق يېتىپ، قوشنىنىڭكى ئۆزى، مانا ئاش ياتسا، ئاللا بۇ ئادەمدىن نېمە رازى ئەمەس دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. مانا بۇ. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭ قوشنام نېمە ئېتىپ مەن تونۇمايمەن ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ھەممە ئادەم ئۆزۈمنىڭ ئۆيىگە كىرىپ كەتتى، مېنىڭكى ئىشىم بار، پۇلۇم بار، بىر ئادەمگە ئېھتىياجىم چۈشۈپ قالمايدۇ دېسەك بولمايدۇ، بۇ ئالاقە ئۈزۈلۈپ كېتىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن جەمئىيەتتىن ئايرىم قېلىپ قالىدۇ. شەيتان شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنى مانا ھەر خىل پىتنە-پاسات ئىشلار بىلەن ھازىرقى دەۋردىكىدەك ئاشۇنداق بۇزىدۇ. بۇزغاندىن كېيىن نەچچە ئادەم ئاشۇنداق مانا ئۆيدە ئۆلۈك ياتقان، ئۇنى ئۇقمىغان، نەگە كەتكەن ئۇقمىغان، ئۇ بولمايدۇ. ئەمدى ئۇ يەردە دېگىنىمىزدەك، قوشنىدارچىلىقنىڭكى ھەققى قاۋۇ دېسە، بەزى ئالىملارنىڭكى ئۆزى مۇشۇ ئۆينىڭكى ئالدى تەرىپى دەيدۇ، بەزىلەر ئارقا ۋە ياندا قوشۇپ دەيدۇ، يەنە بەزىسى ئەتراپىدىكى 20 نەچچە ئائىلە بولۇشى كېرەك دەيدۇ، يەنە بىز 40 نەچچە ئەتراپىدا، ئۆينىڭ ئەتراپى مانا ئۇ ئادەمنىڭ قوشنىسى بولىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن ئېشىپ كەتسە قوشنا بولمايدۇ دەپ مۇنداق دەپچۇ قارايدۇ. ئانداق بولغاندىكىن شۇ تەرەپتىكى ئىنسانلارنىڭكى ئۆزىگە مانا شۇ قانداق بوپتۇ، قانداقكەن، ئەھۋالى قانداقكەن دەپچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا يېمەك ئەتسەك، مۇشۇنداق بىر نەرسە قىلساق، ئۇنىڭغا داۋاملىق بىر نەرسە ئەۋەتىپ تۇرۇپ، ھەدىيە قىلىشىپ تۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ ئىسلامنىڭ نېمىسى ئۇ؟ ئەخلاقى. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى، ئەبى ھۇرەيرە دېدى: يا رەسۇلاللا، قايسى سەدىقە ئەڭ ئەپزەل؟ دېدى. يەنى سەدىقىنىڭكى قايسى بەك ئەپزەل؟ يەنى قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ سەدىقىنى قىلساق بەك ئەپزەل، ساۋابى جىق بولىدۇ؟ دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جۇھدۇل مۇقىللى ۋەبدەئ بىمەن تەئۇلۇ. مانا جۇھدۇل مۇقىل، مېلى ئاز بولغان كىشىلەرنىڭكى ئاشۇ نېمىسى، جاپاسى. يەنى جۇھد دېگەن كۈچى، تاقەت دېگەن گەپ، مۇقىل دېگەن ئەقەللە، يۇقىلى، ئىقلال دەيدۇ. ئىقلال دېگەن گەپنىڭ ئۆزى ئاز، ئاز قىلدى دېگەن گەپ. يەنى مېلى ئاز. مېلى ئاز تۇرۇقۇ، مېلى ئازنىڭكى ئاشۇ جاپا. جاپادا تۇرۇپ، مېلى ئاز تۇرۇپ، جاپادا تۇرۇپ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلغان ئاشۇ سەدىقىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بەك ئەپزەل دەيدۇ. مېلى ئازكەن، ئەمما ئۇنى شۇنداق جاپا تېپىپتۇ. جاپا تارتىپ، يەنە ئۇنى بەرسە، يەنە جاپا تارتىپ قالىدۇ. ئاشۇنداق، ئەمما جاپا تارتىپ قالىدۇ، يەنە ئۇنى جاپا تارتىپ بولسىمۇ كەلتۈرۈۋالىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلغان سەدىقە نېمە ئۇ؟ ناھايىتى ساۋاب بەك نېمە بولىدۇ؟ كاتتا بولىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە يۇسىرۇنە ئەلا ئەنفۇسىھىم ۋەلەۋ بىھىم خاساسە دېگەن ئايەتتىكى مانا ساھابىلەرنىڭكى ئاشۇ ئاللا تائالا تەرىپ قىلىپ، سۈپەتلەپ مەدھىيىلىشى شۇ. بۇنى قانداق قىلىدۇ ئەنسارلار؟ ئۆزى ئاشۇنىڭغا ئېھتىياج بار تۇرغان، ئۇلار ئۆزىنى ئەمەس، ئۆزىنىڭكى قېرىنداشلىرىنى نېمە قىلىدۇ؟ ئۆزىدە خاساسا بولسىمۇ، نامراتلىق بولسىمۇ، بۇنى ئۆزىنىڭكىنى تاشلاپ قويۇپ، بۇنى مەن ئۆزۈم قىلمايمەن، قېرىندىشىمغا بېرىمەن دەيدۇ بۇ ساھابە، مانا مەدىنەمدىكى ئەنسارلار دەيدۇ ئاللا تائالا. بۇ ماختاشقا نېمە بولغان؟ سازاۋەر بولغان. شۇ ئۆزىنىڭكى ئەنە يۇقىرى دەرىجىدىكى ئەڭ كاتتا نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مۇھاجىرلارغا بەرگەن. تۆۋەن نەرسىنى ئۆزى ئۈچۈن ئېلىپ قالغان. مەسىلەن، ئىككى خوتۇن بولسا، بىرىنى بېرىمەن دېگەن، قايدا تاللىۋالساڭ مەيلى دېگەن. ئىككى ئېغىز، ئۈچ تۆپە تەخت ئۆي بولغان بولسا، سەن تۆپىدە ئولتۇر دېگەن، تەختىدە مەن ئولتۇرىمەن دېگەن. مانا سەن ما ئىشنى سەن قىل، مەن قىلىپ بېرىمەن دېسە، ئۇنىماي ئاشۇنداقچۇ قىلغان. شۇنىڭكى نەتىجىسىدىن بۇلار ئۆز ئوتتۇرىسىدا ئىتتىپاقلىشىپ، بىرلىشىپ، ئاندىكى قولغا كەلگەن نەرسە نېمە؟ مانا مۇشۇ ئىسلام دىنىمىزنى مانا بىزنىڭ كۈنىمىزگە كېلىشكە سەۋەب بولغان كىشىلەر شۇ. ئاشۇنداق بولغان. ئۇ يەردە مەن، سەن دېگەن دېيىش ئىش ھالەت بولمىغان. ھەتتا بۇلارنىڭكى ئوتتۇرىسىدا مانا مىراس بولۇش، ۋارىس بولۇش ھەققىچۇ شۇ جايدا بولۇپ كەتكەن. مەسىلەن، بىر ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ھامانلا مەدىنەنىڭ ئىچىدىكى بىر ئادەمگە ئەنسار قىلىپ چېتىپ قويىدىغان گەپ. چېتىپ قويغاندىن كېيىن ئىككىسى دېگەن ئاكا-ئۇكا بولۇشۇپ، ئاش بار يوقنى نېمە قىلىشىپ، مانا ئاشۇنداق بولسا، ۋاي، ئەڭ ئوبدىنى بولسا ئەنسار قىلىپ، ۋاي، سەن يە دەپ، سەن تۇر دەپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق بىرەر ئىككى خوتۇنى ياكى قىزلىرى بولسا، ۋاي، ئال دەپ، ئاشۇنداق قىلىپ ئۆتكەن بۇلار. شۇنىڭكى نەتىجىسىدە ئاندىن كېيىن قانداق بولدى يەنى؟ بىر ئىككى يىلنىڭ ئىچىدە رەسمىي دۇنياغا تېتىغۇدەك ھالەتكە كەلدى. 10 يىلدىن كېيىن شۇ پۈتۈن ئەرەب يېرىم ئارىلىغا يېيىلىپ، دۇنيانى رەسمىي سوراۋاتقان مۇشۇ، مانا، قۇستانتىن ئىمپېراتورلۇقىدىن ئىبارەت ۋە ساسانىيلار سۇلالىسىدىن ئىبارەت بولغان بۇ ئىككى ئىمپېرىيەگە رەسمىي تەھدىت بولدى. ئۇنى قورقۇتتى، ئۇنى مەغلۇپ قىلىۋەتتى يەنى. بۇ مۇشۇنداق بولسا بولىدىغان گەپ بۇ. يەنە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ۋەبدە بىمەن تەئۇلۇ.» ۋە باشلىغىن سەن ئانداق بىر كىشىلەر بىلەنكى، سەن ئۇنى نېمە قىلىسەن؟ يەنى ئىنپاق قىلىپ خەجلىشىڭ ۋاجىپ بولغان ئائىلەنىڭ ئىچىگە كىرىپ، كىرىدىغىنى، ئىچىگە كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بېقىشنى گەدىن ۋاجىپ بولغان كىشىلەرنى ئالدى بىلەن شۇ يەردىن باشلا. دېدى، دېدى. يەنى دېمەك، ئەمدى يۇقىرىقى ھەدىسكە باغلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئاش جاپا تارتىپ ئاز دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سەن قىلغان سەدىقەڭ ئەڭ ئەپزەل. ئانداق بولغاندىكىن سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە سەنگە يېمەي بولسىمۇ، سەن يېگىڭ بار، كىيگۈڭ بار، ئىچكۈڭ بار، ئوينىغۇڭ بار. مانا ئاشۇنداق تۇرغۇن، سېنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە قانىڭغا قىل، بالىۋاقاڭغا قىل، ئاتاڭغا قىل، خوتۇنۇڭغا قىل، بالىۋاقاڭغا قىل. مانا مۇشۇنداق قىلساڭ ئەڭ نېمە بولىدۇ؟ كاتتا ساۋاب بولىدۇ. ھە، ئۇنداق نېمىتى، مەن نېمىتى؟ ھە، بالام دېگەن ئاپام دېگەن ئۇ، ئاتا-ئانام دېگەن ئىككىنچى تۇرسۇن، مەن ئىشلەپ تاپقان، مەن بەكرەك ئەمەس. ئۇنى سەن ئۇ چاغدىغۇ زادى قىلىسەن. سەن ئاشۇ ئۆزۈڭگە ئېھتىياج بوپ تۇرغان، يېگۈڭ كېلىدۇ، كىيگۈڭ كېلىدۇ، ئوينىغۇڭ كېلىدۇ، مانا ئىچكۈڭ كېلىدۇ. ئاشۇنداق تۇرۇقلۇقىمۇ سەن ئالدىدىنچۇ باشلاپ قىل. شۇ چاغدا قىلساڭ ئەڭ نېمە بولىدۇ؟ كاتتىسى شۇ ساۋاب بولىدۇ، دەيدۇ ئەمدى. سالمان بىن ئامىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى سالمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەدىقە مىسكىنغا، بىر غېرىب مىسكىنغا قىلغان سەدىقە نېمىدۇر؟ بىر سەدىقە دەپ ھېسابلىنىدۇ. ۋە ئۇ سەدىقە رەھىمنىڭ ئىگىسى بولغان. ئەلا زىر رەھىمى. زى دېگەن نېمە ئۇ؟ مانا بۇ ھېلىقى ئەسمائى سىتتە دەيمىزمۇ، ئەسمائى خەمسە دەيمىز. مانا بۇ ساھىب مەنىسى كەلگەن. مانا بۇ رەپئىلىك ھالەت ۋاۋ بىلەن، نەسبىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتتە يا بىلەن بولغان ئەسمائى سىتتە دەيدىغان نېمە بار؟ ئىسىم بار. شۇ ئىسىمنىڭ قاتارىدىكى نېمە بۇ؟ زى. يەنى زى جەرلىك ھالەتتە كەلدى، چۈنكى زى دەپ ئوقۇش ئۇنىڭكى ئالدىدىكى نېمە بولغان بولدى؟ ئەلا بولغان بولدى يەنى. ئەمدى ئىگىسى دېگەن گەپ، ھەمراھ دېگەن گەپ، رەھىم دېگەن نېمە؟ رەھىم دېگەن گەپ ئايال كىشىنىڭكى رەھىمىسى شۇ. يەنى رەھىمنىڭكى ئىگىسى بولغان. يەنى بىر رەھىمدىن، يەنى ئاپىسى بىر بولغان، ئاتىسى بىر بولغان، ئۇرۇقى بىر بولغان، يەنى ئۇ ئەر ئايال، ئۇ ئايال، ئۇ كىشىلەرنىڭكى مانا ئاپىسى بىر، يەنى رەھىمى بولغان بىر يەردىن چىققان، ئۇنىڭكى ئۇرۇقى بىر بولغانكىن ئەر كىشىنىڭكى ئۇرۇقى بولغان. مانا مۇشۇ تۇغقانلىرىغا، يەنى نېمە دېمەكچى؟ ئاكا-ئىنىڭىز، ئاچا-سىڭلىڭىز دېگەن گەپ. بۇ قورساقتىن چىققان. مانا مۇشۇ كىشىلەرگە قىلغان سەدىقە نېمىدۇر ئۇ؟ نېمىدۇر ئۇ؟ بىر سەدىقە قىلسا ئىككى بولىدۇ دەيدۇ. ئىككى ساۋاب بارىدۇ. ئۇ قاۋۇ؟ بىرسى سەدىقە، يەنە بىرسى نېمە؟ سىلە. سىلە رەھمى دەيدىغان نېمە بار؟ مانا بۇ ساۋاب بار، مانا ئىككى دانە ساۋابچۇ ئالىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى مېنىڭ ئاكام، ئاچا-سىڭلىم، ئۇكام نېمە بولسا مەيلىتى، ئۇ نېمە بولسا مەيلى دەپ ئۇرۇشۇپ، كىچىككىنە بىر دۇنيا مەنپەئەتى دەپ تالىشىپ مۇشۇنداق قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى تۈپتىن ھارام بۇ. ئۇنىڭ ئورنىغا قانداق قىلىمىز؟ ئۇنىڭ ئورنىغا داۋاملىق ياخشىلىق قىلىپ تۇرىمىز، سەدىقە قىلىپ تۇرىمىز. ئاكا قانداق، ئاچا قانداق، سىڭلىم قانداق، ئۇكام قانداق ئەھۋالىڭ دەپ. ئەمما ئۇنىڭدىن باشقىلار بولغان ئاتا-ئانىسى، مانا ئائىلىسى، بالا-ۋاقىنى زادى بېقىش پەرز. ئۇنىڭ نېمە يوق. ئەمما ئۇنىڭدىن باشقىلارغا نېمىتى دەپ تاشلىۋېتىشقىچۇ بولمايدۇ. داۋاملىق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ سەدىقە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا ياققان ساۋاب، سەدىقىدىن مانىڭدا ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ ساۋاب بولىدۇ. بۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىكى، كېلىپ دېدىكى، مېنىڭ قېشىمدا 1 دىنار پۇل بار. يەنى ئەمدى 1 دىنار. ئەمدى 1 دىنار دېگەن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئالتۇن پۇل، ئالتۇن پۇلنىڭكى ئۆزى شۇ چاغنىڭكى ئۆزىدە، مۇشۇ قۇستانتىن، ھازىر بىز ياشاۋاتقان مۇشۇ يەرنىڭ ئىسمى قۇستانتىنتى. مانا بۇ قۇستانتىن ئىمپېراتورلۇقىدىكى شۇ تەرىپىدىن قۇژۇرۇپ چىقارغان پۇلنى دىنار دەيتتى. ما پارسلار تەرىپىدىن چىققان، ئىرانلىقلار تەرىپىدىن چىقارغان پۇلنى نېمە، دىرھەم، كۈمۈش پۇل چىقارغان. شۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن دۇنيادا مۇشۇ قۇستانتىن پۇلىسى بىلەن روم ئىمپېراتورلۇقى بىلەن مۇشۇ ساسانىيلار سۇلالىسىنىڭكى ئىككى پۇلىنى نېمە قىلاتتى؟ خەجلەيتتى. شۇ پۇل خەج ھازىر دۇنيادا ئامېرىكا بىلەن ياۋروپانىڭ پۇلىنى ئاساس پۇل دەپ خەجلىگەندەك. ئىككى نېمە بار دەپ جاھانگىر. شۇ چاغ دەيدۇ ئەمدى. مېنىڭ قېشىمدا 1 دىنار بار، يەنى 1 دوللار دەيلى. مۇشۇ بار، بۇنى قانداق قىلىمەن يا رەسۇلاللا دەپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەن ئۆزۈڭ خەجلە بۇنى. سەن ئۆزۈڭنىڭ ئېھتىياجى بولۇپ قالسا، سەن كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، مانا مۇشۇ تەرەپتىن ئۆزۈڭگە شۇ ئالدى بىلەن شۇ ئۇ يەرگە ئىشلەت. ئاندىن كېيىن دېدى بۇ ئادەم يەنە، يەنە بىرسى بار ئۇنداق بولسا، دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنداق بولسا سېنىڭ بالاڭغا قىل. دېگەندىن كېيىن يەنە ئۇ ئادەم دېدىكى، يەنە بىرسى بار دەپتى، ئۇنداق بولسا سېنىڭكى ئايالىڭغا قىل، ئەھلى دېگەن. ئايالىڭغا قىل. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدى، يەنە بىرسى بار دەپتى، ئۇنداق بولسا سېنىڭ خىزمەتچىلىرىڭگە قىل. دېدى. خىزمەتچىلىرىڭگە قىل. دېگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، ۋاي، مېنىڭ يېنىمدا يەنە بىرسى بار. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا، ئەنتە ئەلەمۇ بى. سەن بىلگۈچىراقتۇر. سەن بۇنىڭدىن كېيىن مەن تەرتىپ مۇشۇ شەرئىي بويىچە، سەن ئالدى بىلەن ئۆزىڭىزگە قىلىسىز، ئۇنىڭدىكى بالىڭىزغا قىلىسىز، ئۇنىڭدىكى نېمە؟ ئايالىڭىز، ئەھلىڭىزگە، يەنى ئاتا-ئانىڭىز، خوتۇن، بالا-ۋاقىلىرىڭىزغا قىلىسىز. ئۇنىڭدىكى سىز بېقىش ۋاجىپ بولغان خىزمەتچىلىرىڭىز بار. سىز خىزمەتچى، ئۇ ئەر، ئۇ نېمە، ئۇ ئىنسان. ئۇنداق بولغاندىكىن شۇ خىزمەتچىلىرىڭىزگە قىلىسىز. چۈنكى سىزنىڭ بېقىشىڭىز ۋاجىپ بولغان كىشىلەر. ئۇنىڭدىكىچۇ، ئۇنىڭدىن بولۇپ قالسا سىز بىلىسىز. سىز بىلىسىزكى، نە قويۇشنى، نە قىلىشنى، قانداقنى سىز بىلىسىز. ئانداق بولسا ئۇ چاغ ئىختىيار دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ألا أخبركم بخير الناس؟» پەيغەمبىرىمىز شۇنداق دېدىكى، سىلىگە ئادەملەرنىڭ ئەڭ ياخشىسىنى دەپ بەرمەيمەنمۇ؟ ئادەملەرنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى ئادەم كىم ئۇ؟ مەن سىلىگە دەپ بېرەي، دەپ پەيغەمبىرىمىز شۇنداق دېدىكى، ئەڭ ياخشى ئادەم بىر ئادەمكى تۇتقۇچى ئىدى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئېتىنىڭكى نوختىسىنى. ئۆزىنىڭ ئېتىنىڭكى نوختىسىنى نېمە قىپتۇ؟ تۇتۇپتۇ. نەدە تۇتۇپتۇ؟ ئاللانىڭ يولىدا تۇتۇپتۇ. يەنى ئاللانىڭكى يولىدا تۇتۇپتىكى، ئۇ ئاللانىڭ يولىدا بۇ ئادەم ئاتنى ئاشۇ مىنىپ، ئاشۇ رەسمىي جىھاد قىلىمەن دەپ بۇ ئادەمچۇ چىقىپتۇ. مانا چىققان كىشى ئەڭ نېمىدۇر، ئۇ سېنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى كىشىدۇر، مۇجاھىد. چۈنكى مۇجاھىد بۇ نېمە؟ يەنى ھازىرقى دەۋردىكى مۇجاھىد جىھاد. ھازىرقى دەۋرىمىزدىكى ئىسلامىي ھاكىمىيەت بولۇپ قالغان بولسا، نېمە ئۇ؟ ئەسكەر، ھەربىي، دۆلەتنى قوغدايدىغان، دۆلەتنىڭكى ئەمىن ۋە بىخەتەرلىكىنى قوغدايدىغان، دۆلەت دەرۋازىسىدىكى خەلقلەرنىڭكى ئامانلىقىنى قوغدايدىغان نېمە ئۇ؟ دۈشمەننىڭ تاجاۋۇز قىلىشىنى قوغدايدىغان كىشىلەر. بۇ نېمە ئۇ؟ مۇجاھىد. ئانداق بولغاندىكىن شۇ مۇجاھىد شۇ ئىشنى قىلسا، چۈنكى شۇنىڭكى سەۋەبى بىلەن ئانىڭ ئىچىدە تۇرغان كىشىلەر ئۆزىنىڭكى ئىبادەت، ھەممە ئىشنى خاتىرجەم قىلالايدۇ. ئەگەر ئۇ مۇجاھىد بولمىسا، دۆلەت مۇداپىئە، ئۇ چاغدا مۇداپىئە قىلىش ئىشىنى قىلالماي، قوغدىيالمىسا چېگرىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا ھازىر كۆرۈۋاتىمىز، بىزنىڭ ۋەتىنىمىز قانداق بولۇپ كەتتى مۇداپىئە قىلالمىغاندىكىن. شۇنىڭ بىلەن ئاشۇ ھالەتتە بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى ئادەم كىم دەيدۇ؟ ئاللانىڭ يولىدا ئۆزى چىققاندىن باشقا ئاتنى بىللە كۆتۈرۈپ چىقىپ، مۇشۇنداق جىھاد قىلىمەن دەپ كاپىرلارغا قارشى قىلغان، مانا مۇشۇ مۇجاھىدلار ئەڭ ياخشى كىشىلەر دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دەپ، يەنە شۇ پىسەبىللانىڭ ئۆزىنى يەنە مۇتەئەللىقنىڭكى، نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىنى ئىككى يۇقىرىقى مەنىدەك چىقىدۇ. ئەگەر پىسەبىللانى مۇمسىككە مۇتەئەللىق قىلساق، بىر كىشىكى تۇتقۇچى ئىدى، ئۇ كىشى ئۆزىنىڭكى ئېتىنىڭكى، مانا ئېتىنىڭكى ئاشۇ نوختىسىنى نەدە تۇتقۇچى؟ ئاللانىڭ يولىدا تۇتۇپتۇ. يەنى ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىمەن دەپ چىقىپ، ئاشۇ يەردە تۇتۇپ، ئاشۇ رەسمىي جىھادقا مېڭىپتۇ دېگەن گەپ. ئۇ بىر گەپ، ئۇ بىر مەزمۇن. ياكى پىسەبىللانىڭ ئۆزى مۇتەئەللىق مەھزۇپ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرسىھى بىلەن پىسەبىللانىڭ ئوتتۇرىسى مۇتەئەللىق مەھزۇپ بولىدۇ. مۇتەئەللىق مەھزۇپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر كىشىكى تۇتقۇچى ئىدى، ئۇ كىشى ئۆزىنىڭكى، مانا، ئېتىنىڭكى نېمىسىنى، نوختىسىنى تۇتقۇچى ئىدىكى، بوغۇچى ئىدى ئۇ ئات، يەنى چىگىلگۈچى ئىدى ئۇ ئات ئاللانىڭ يولىدا. يەنى ئاللانىڭ يولىدا بىر ئادەم نېمە قىلىۋېتىپتۇ؟ ئۇ ئاتنىڭكى ئۆزىنى شۇ ئاتىۋېتىپتۇ. ئاتىۋاتقاندىن كېيىن ئۇ ئادەم شۇ چىلگىسىنى تۇتۇپ بېقىپ، ئاشۇنداق سۇغۇرۇپ، ئاشۇنداقچۇ قىپتۇ. يەنى ئۇ ئەسكەر، يەنى ئاشۇ جىھادقا چىقىدىغان ئاشۇ ئاتلارنى بېقىپتۇ، قوتانلاردا نېمە قىپتۇ. مانا مۇشۇ كىشىمۇ ئەڭ نېمە ئۇ؟ ياخشى كىشى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مۇجاھىدلارنىڭكى ئۇ يەر بۇ يەرگە بېرىپ قىلىدىغان ئۇ چاغدا مۇھىم قاتناش تۈگۈننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئات. ئات بولىدۇ. شۇ ئات بولسا ئاندىن كۈچ بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزى شۇنداقتى. يەنى بۇ كىشىنىڭ ئۆزىمۇ ئەڭ ياخشى كىشى بولغان بولىدۇ. دەپ ئەپەندىم يەنە دېدىكى، «ألا أخبركم بالذي يتلوه؟» يەنە خەۋەر بەرمەيمەنمۇ سىلىگە؟ ئانداق بىر كىشىنىڭكى ئەگىشىدۇ بۇ كىشى، مۇجاھىدقا. بىرىنچى دەرىجىدىكى ئىككىنچى قەدەمدە تۇرىدىغان بىر كىشىنى دەپ بەرمەيمەنمۇ سىلىگە؟ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر كىشىكى مانا بىتەرەپ بولغۇچىدى ئۇ كىشى كىچىككىنە بىر نېمىدە، مالدا. ئۆزى ئۈچۈن بولغان. ئۆزىنىڭكى كىچىككىنە تۆت-بەش تال قوينى ھايداپلا، جامائەتنى نېمە قىلىپ، بىتەرەپ بولۇپكى ئادا قىلىدۇ بۇ كىشى ئاللانىڭكى ھەققىنى شۇ مالدا. شۇ مالدىكى ئاللانىڭ ھەققى بولغان ئەمەس، زاكاتنى بېرىدۇ. مانا 40 قوي بولغان چاغدا بىرنى بېرىپ، 120 بولغاندا ئىككىنى بېرىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان، مۇشۇنداق كىشى پاتى بىلەن بېقىپ ئاشۇنداق قىلىپ كەتسە، بۇ مۇجاھىدتىن بولغان ئىككىنچى دەرىجىدىكى ئەڭ كاتتا نېمە بولغان بولىدۇ؟ كىشى بولغان بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ زاماننىڭكى ئۆزى، ئەگەر جىھاد قىلىشقا ئىمكان بولغان بولسا، ئاشۇنى قىلسا ياخشى. جىھاد قىلىشقا ئىمكانى يوق، ياكى جىھاد قىلىشنىڭكى ئۆزى ئىسلامىي دۆلەت قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جىھادنىڭ ئۆزى ھەممە ئادەمگە پەرز ئەمەس، پەرز ئەين ئەمەس، پەرز كىپايە. مەلۇم دەرىجىدىكى شۇ يەردىكى ئىنسانلارنىڭ مەلۇم دەرىجە قىلسا، قالغىنى گەدە ساقىت. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ ئىشنى قىلىپ قىلسا، يەنە بىرسى ئاندىن كېيىن ئادەمگە ئارىلاشماي، ئارىلاشماي، چۈنكى ئۇ ئادەم ئارىلىشىپ قالسا، ئۆزى خاتا ئىشقا بولۇپ قالغاننى بىلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزىنى مۇداپىئە قىلىش ئۈچۈن، ئۆزىنىڭ قويلىرىنى ھايداپ، تاغقا يالغۇز چىقىپ كەتسە، بۇ ئەڭ ياخشى كۈچكە بولغان بولىدۇ، دەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى، مانا، ئۇ ئادەمگە ئارىلىشىپ، ئۇ جەمئىيەتنى ئىسلاھ قىلىدىغان، پايدىسى يەتكۈزىدىغان، ئۆزى قوغدىيالايدىغان، ئۆزى مۇداپىئە قىلالايدىغان، خەقنىچۇ ياخشىلىق باشلاپ كېلەلەيدىغان مۇنداق ئادەم بولسا، ئۇ چاغدا ئۇ ياخشى. بۇنىڭدىن ئۇ ياخشى بولىدۇ. ئەمما ئۇ ئادەم نېمە ئىكەن؟ ئەمما ئۇ ئادەم، ئۇ جەمئىيەتكە ئارىلاشسا، يا، ئۇدا ئانى ئارىلىشىپ كېتىدىغان ياكى ئاشۇ بۇزۇپ كەتكەن جەمئىيەتنىڭ ئۆزىگە ئۇ چاغ كەينىگە كىرىپ كېتىدىغان مۇنداق بىر قورقۇنچ ئەھۋال بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن دېيىلگەن گەپ ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يەنە ئايا خەۋەر بەرمەيمەن سىلەرگە ئادەمنىڭ ئەڭ ئەسكىسىنى، ئەڭ ئەسكى ئادەمنى سىلەرگە دەپ بەرمەيمەنمۇ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەڭ ئەسكى بولغان ئادەم بىر ئادەمكى سورايدۇ، ئاللانىڭكى ھەققى بىلەن نېمە قىلىدۇ؟ سورايدۇ. ۋوي، ئاللانىڭ ھەققى بىلەن مەن مۇشۇنداق ئېھتىياج بولۇپ قالدىم دەپ، ۋاللاھى بىللاھى ھېچنېمە يوق دەپ مۇشۇنداق سورايدۇ. ۋە بەرمەيدۇ ئۇ كىشى شۇ ئاللانىڭكى ھەققى بىلەن سوراپ كەلسىمۇ، ئۇ كىشى ئۇ ئادەمگە نېمە قىلمايدۇ؟ ھېچقانداق بىر نەرسە بەرمەيدۇ. مەن مۇشۇنداق ئېھتىياج بولۇپ قالدىم، بىزنىڭ ئېھتىياجىمىز بار دېسىمۇ، مەن مۇشۇنداق ئىش قىلىۋاتىمىز، مېنىڭ ھېچقانداق پۇلۇم يوق، مەن ئاللا ھەققى دەپ تۇرسىمۇ، ئۇ ئادەم ئاشۇ گەپنى ئاڭلاپ تۇرۇپ، مانا ئۇ ئادەم، ئۇ ئادەم خەير ئېھسانچۇ قىلمايدۇ. نەپقە بەرمەيدۇ، پۇل بەرمەيدۇ، ياردەم قىلمايدۇ. مانا مۇشۇنداق ئادەم، مانا مۇشۇ ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكى ئادەم، ئەڭ ناچار ئادەم. بۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ناچارلىق بولۇپ قېلىشنىڭكى ئۆزىگە سەۋەب ئاشۇ بولۇپ قالغاندىن كېيىن بېخىللىق. چۈنكى شۇ ئادەمنىڭ سەۋەبىدىن ئادەم ئۆزىنىڭ ئېھتىياجىنى قامدىيالمايدۇ، بىر يەرگە بارالمايدۇ، ئائىلىسى يېتالمايدۇ، يېتىشالمايدۇ، قىلالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى بەرمىگەنلىك سەۋەبىدىن، ئەمما بەرسە بولىدۇ ئادەم. شۇ بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم قانداق قىلاتتى؟ ئۆزىنىڭ ئائىلىسىگە باراتتى، ئائىلىسى، ھەممە نەرسە، ھەممە كىشى خۇشال بولاتتى، ئۆزىنىڭ ئىشىنى قىلالايتتى. ئەمدى ئۇ ئادەم قانداق قىلىدۇ ئەمدى؟ بەرمىسە؟ ئۇ ئادەم بەرمىگەنلىك شۇ يەردە يا خاتا ئىشنى قىلىدۇ، ياكى بارالمايدۇ، يا ئۆلۈپ كېتىدۇ، نېمە بولىدۇ. بۇ ئىشقا سەۋەب قىلىپ شۇ ئەڭ ناچار شۇ ئادەم بولىدۇ. شۇڭا مۇشۇ بايلارغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ جەمئىيەتنىڭكى، بىر مىللەت، بىر دۆلەتنىڭكى ۋەيران بولۇشى ۋە تەرەققىي قىلىشى باينىڭكى قولىدىكى پۇلغا باغلىق. باينىڭ ئۆزىگە باغلىق. بىزنىڭكى مۇشۇ كۈنلۈك قىلىشىمىزدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇقادىر داموللام ۋە ئۇنىڭدىن باشقا سابىت داموللامنىڭ دەۋرىدىكى شۇ چاغدىكى بايلارنىڭكى ئاساس ئىشى شۇنىڭدا بولغان. ئۇلار بۇ پۇلنى بەرگىلى ئۇنىمىغان. بەرگىلى ئۇنىماپتۇ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ شېڭ شىسەي كېلىپ، ئەكىپ، ئاشۇ قەشقەرگە ئەكىپ، كۆمدۈرۈپ قويغان ئالتۇن كۈمۈشنى ئەچىقىپ، ئاشۇ ئاغزىغا ئېتىپ قوشىغان. بەرمىگەن پۇلۇڭ مۇشۇمۇ دەپ. بۇ ئىش نەچچە قېتىم بولغان. شۇ چاغدا جىق ئاشۇ بايلارنىڭ ھەممىنى تۇيۇقسىز تۇتۇپ، تۇتۇپلا ئاپىرىپلا ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلىۋاتقان. مۇنداق ئىش ھازىرمۇچۇ؟ ھازىرمۇچۇ؟ ھازىر قانداق بولۇۋاتتى؟ ھازىر بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ مۇشۇ ھالەتكە كېلىشى، خۇدايىم شۇنداق بىزگە بەردى. بېرىپ كوپا چۈشۈرۈپ بەرمەيدۇ. ئاشۇنداق شارائىتنى قىلىپ بەردى. مانا پۇلنى ئۇقمايدىغان، پۇلنى كۆرۈپ باقمىغان ئاشۇنداق ھەر ئادەمنى مىليون، مىليونلاپ پۇل بولۇپ كەتتى. ماشىنىدا شۇنداق، ھارۋىدا، ماشىنىدا ساندۇق، ساندۇق بىلەن شۇنداق ماڭىدىغان بولۇپ كەتتى. بۇ بىر نېمە ئۇ؟ ئاللانىڭ بەرگەن ئېھسان ئىنئامىيىتى. بۇنى قىلىپ ئۇنداق يەرگە بېرىلسە نېمە قىلمىدى ئۇنى؟ مەن قىلدىم، مەن بەردىم، بەرمىدى. بەرمىگەندىكىن ھازىر نېمە بولدى؟ ھازىر نېمە بولدى؟ شۇ پۇلنىڭ ئۆزى ئۇنى قۇتۇلدۇرالمىدى، ھەتتا شۇ پۇل شۇ ئادەم دۈشمەن بولدى. ئۇنى ئاپىرىپ سولىدى، ئاتتى، قىينىدى. ھېچقانداق بىر نەرسە سىرتقا چىقارغانىچۇ مۇشۇنداق بىچارە ھالەتتە ئۆتتى. ئۇممۇ بۇجەيت، ئۇممۇ بۇھەيت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇممۇ بۇھەيت. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قايتۇرۇڭسەن سوراپ كەلگەن ئادەمنى، ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ بىر تۇۋاق بىلەنكى كۆيدۈرۈلگەن. بىر قوينىڭكى كۆيدۈرۈلگەن تۇۋاق بىلەن بېرىپ بولسىمۇ قايتۇرۇڭلار. ياق، ئۇ ئىشىكنىڭ ئالدىغا كەلسە، ئالدىغا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يوق دەپ قايتۇرماي، ھېچ بولمىدى دېگەندە، ئاش كۆيدۈرۈلگەن بىر تۇۋاق بار، زىلپ. يەنى كۆيدۈرگەن تۇۋاقنى ھېچكىم ئىشلەتمەيدۇ. ئۇنىڭ پايدىسىمۇ يوق. ئەمدى شۇنداق بىر نەرسە بولسىمۇ سىلەر ئۆيدىن بىر ئىككى تال بىر نەرسە بولسىمۇ چىقىرىپ ئاشۇنداق ياندۇرۇڭلار، قۇرۇق قول قايتۇرماڭلار دېدى، دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى پانا تەلەپ قىلسا ئۇ ئادەم، مانا بېقىنسا ئۇ ئادەم ئاللانىڭكى ھەققى بىلەن نېمە قىپتۇ؟ بېقىنىپتۇ، ئاللاغا تەلپۈنۈپتۇ. ئى ئاللا، سىلى مۇشۇ ئادەمنىڭكى يامانلىقىدىن مېنىچۇ ساقلىسىلا. مەن سىلىگىلا بېقىندىم، دەپ، ئاشتاقچۇ دەپتۇ. دېسە قانداق قىلىڭلار؟ قانداق قىلىڭلار؟ فأعيذوه. ئانداق بولغاندىكىن شۇ ئادەمنى، شۇ بېقىنىشنى تەلەپ قىلغان ئاش ئادەمدىن ئۇ ئادەمنى قىلىدۇ، قۇتۇلدۇرۇپ قويۇڭلار. مانا ئاللانىڭ ھەققى، يا ئاللا، مېنىڭ ئاشۇنداق قىلىۋاتىدۇ، مانداق بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى، مېنىڭ ئەھۋالىم ئاشۇنداق بولۇپ كەتتى، مۇشۇنداق زۇلۇمغا كەپ قالدۇق، دەپ ئاشۇنداق قىلسا، سىلى قاراپ شۇ تۇرماي، ئۇ چاغدا سىلى بۇنى ئۇققان، بىلگەن بولغاندىكىن قانداق قىلىڭلار؟ شۇ ئادەمنىڭ قولىغىچە يېتىشىچە شۇ ئادەمنى شۇ زۇلۇم، شۇ ئىشلارنى قۇتۇلۇشقا نېمە قىلىڭلار؟ ياردەمچۇ قىلىڭلار. ۋە بىر ئادەمكى سورىسا ئۇ ئادەم، ئاللانىڭ ھەققى بىلەن سوراپتۇ. ۋاللاھى بىللاھى مەندە ھېچنېمە يوق. مانا ئاللا دەپتۇ. ئاللا مۇشۇ غېرىب مىسكىن، مۇشۇنداق، قۇرئاندا دەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە دەپتۇ. ئانداق بولغاندىكىن مەن شۇنىڭ ھۆرمىتى بىلەن سوراۋاتىمەن. مەندە ھېچنېمە يوق، دەپ ئاشۇنداق سوراپ قالسا، سىز ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ بېرىڭلار. ھەرگىز ياقچۇ دەپ قالماڭلار. ۋە بىر ئادەمكى قىچىسا ئۇ ئادەم سىلىنى، مانا بىر يەرگە نېمە قىپتۇ، تويغا ياكى مۇشۇنداق ئىشلارغا چاقىرىپ ئاشۇنداق قىلغان بولسا، سىل شۇ ئادەمگە نېمە قىلىڭلار؟ ئىجابەت قىلىڭلار. مانا ئىجابەت قىلىپ، ھا ماقۇل دەپ شۇ بېرىڭلار. ئۇ ئىجابەت قىلىش نېمە؟ ۋاجىپ. ئەمما قىچىغان يەرنىڭ ئۆزى بىز بىلىمىز. ئەگەر ئۇ يەردە بارغاندىن كېيىن ئۇ يەردە ئاشۇنداق ھارام، ئۇنداق خاتا بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ بارمىساق بولىدۇ. ئەمما بېرىپ ئۇ يەردە تۈزىتىش ئېھتىمالى بار. شۇ بارغاندىن كېيىن ئۇ ئىشنى قىلالمايدۇ ياكى مانا ئۇ ئادەمنىڭ سەۋەبىدىن ئۇ چاغدا ئۇ يەرگە بارمىساق بولمايدۇ ياكى ئۇ يەردە ئۇنداق بىر ئىش يوق. مانا ئۇ ئادەم، ئۇ ئادەم قىچىغان بولسا ئادەم دەپ ھېسابلايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ياق دەپ ئۆزۈڭ چوڭ تۇتۇپ ياكى ئۇنداق، ئۇنداق قىلماي، ئامال بارچۇ بېرىڭلار دەيدۇ. ۋە بىر ئادەمكى قىلسا ئۇ ئادەم سىلىگە بىر مەرۇپ ئىشنى قىپتۇ. ياخشى بىر ئىشنى شۇ قىپ قويۇپتۇ. خالىس بىر ئادەم سىلىگە ياخشى بىر ئىشنى قىپ بېرىپتۇ. قىپ بەرگەن بولسا سىلەر مېنى مۇكاپاتلاڭلار، ئۇ ئادەمنى شۇ قىلغان ئىشقا مۇكاپاتلاپ قويۇڭلار. ئارقىدىن بىر ئادەم ياخشى ئىش قىلىپ قويسا، شۇ ھېلىقى مۈشۈكتەك سوقۇشۇپ كەتكەن مۈشۈككە شۈككە تۇتۇلماي، ھە، سىز مۇشۇنداق ياخشى ئىش قىپتىڭىز، مانا مانا ئىشنى قىپ بېرىپتىڭىز، مانا مۇنداق ئىش بوپتۇ، مەن شۇنىڭدىن جىق پايدا ئالدىم. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ قارشىلىقىدىچۇ، مەن سىزگە مانا قىلىپ قويدۇم دەپ مۇنداق قىلىڭلار. بۇ نېمە ئۇ؟ ئىنسانچىلىق. ئەمما مەن مۇشۇنداق قىلدى دەپ شۈككە تۇرۇش نېمە ئۇ؟ ئىنسانغا لايىق بولمايدۇ. پەس ئەگەر، دەيدۇ پەيغەمبەر توختىتىپ نېمە قىلماي. ئەگەر تاپالمىساڭلار، ئانداق بىر نەرسىگە سىلەر مۇكاپاتلايسىلەر، شۇ ئادەمنى ئاشۇ قىلغان ئىشقا مۇكاپاتلاش بىر نەرسە تاپالمىساڭلار. ئۇ ئادەم جىق نەرسە بېرىۋېتىپتۇ، ۋاي ھەدىيەلىك سىز ماڭا ياخشى قىلغانتىڭ دەپ ئاشۇنداق بىر نەرسە بېرىپسىز، ھەدىيە قىپتۇ، يا بىر ئىش قىپتۇ. قىلغان بولسا سەن ئۇنىڭ قارشىلىقىدا بىر نەرسە بېرىشكە كۈچۈڭ يەتمەپتۇ. يەتمىگەن بولسا قانداق قىلىڭلار؟ فادعوا لەھۇ. ئۇ ئادەمنىڭ مەنپەئەتى ئۈچۈن دۇئا قىلىڭلار. ئى ئاللا، مۇشۇ ئادەمنىڭ قىلغان ئىشىنى ئاسان قىلىپ بەرسە، ئىمانى مۇستەھكەم قىلسا، ئائىلىسى خاتىرجەم، تېنى ساغلام قىلسا دېگەنلىدەك، مانا مۇشۇنداق دۇئانىچۇ قىلىڭلار. ھەتتاكى مانا كۆرۈلگەيسىلەر. تۇراۋ. ھەتتا كۆرۈلگەيسىلەر. شۇنىڭكى جەزمەن، مانا جەزمەن مۇكاپاتلاپسىز سىلەر شۇ ئادەمگە. يەنى ئاشۇنداق سىلەر خەير ئېھسان قىلغان ئادەمگە مانا مۇكاپاتلاپسىلەر دېگەن گەپنىڭ ئۆزىنى خەير ئېھسان قىلغان ئادەم نېمە قىلسۇن؟ بىلسۇن. كۆرۈلسۇن، يەنى كۆرۈلسە سىلەر ئۇ ئادەمنىڭ ئالدىدا. ئانداق بولغاندىن كېيىن ھېچ بولمىسا ياخشى گەپنى قىلىپ، دۇئا قىلىپ بولسىمۇ قايتۇرۇڭلار. شۈككە قىلما. بىر ئادەم ياخشىلىق قىلسا، ياخشىلىق قىلغانغا ئاپىرىپ گەدىنىگە ئۇرۇپ، ئۇنىڭكى تۇزكورلۇق قىلىپ، ئۇنى قىلماي، قانداق قىلىشىمىز بۇ؟ ئۇنىڭ قارىتا، ئۇنىڭ قارشىلىق ياخشىلىقنى قىلىشىمىز كېرەك. بۇ ئوتتۇرىدىكى مۇناسىۋەت شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ مۇستەھكەملىنىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھەقىقىي ھېلىقى ھەق ھوقۇقنى شۇ بىلگەن بولىدۇ. بولمىسا پايدىنى ئېلىپ، ئېلىپ، ئېلىپ جىممىدە تۇرۇۋالسا، بۇ قانداق ئىنسان دېگىلى بولىدۇ بۇنى؟ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. نېمە؟ ئەھمەد، ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. ئىسلامنىڭ ئەخلاقى مۇشۇ. ناماز ئوقۇپ قويۇش، زاكات بېرىپ قويۇش، ۋاي ئۆرەت جايلىرىمنى ياپتىم دەپ قويۇش، ئۇ قىلمىسا بولمايدۇ. ئۇ بىر نېمە ئۇ؟ مەجبۇر. ئەمما ئىسلامنىڭ ئىسلام بولۇشى ئەخلاق بىلەن بولىدۇ، مۇشۇ ئەخلاق بىلەن. بۇ ئەخلاق ھازىر بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن، شۇڭا مۇسۇلمانلار قايسى ھالەتكە كەپ قالدى ھازىر؟ ئېچىنىشلىق ھالەتكە كەپ قالدى ئەمدى. ئەخلاق بۇزۇلۇپ كەتكەن گەپتە بىزدە. كۆزىمنى يۇمۇپلا تۇرىدىغان گەپ ئەمدى ياخشى قىلىپ قويسا. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سورالمايدۇ، ئاللانىڭكى رىزالىقى بىلەن پەقەت جەننەتنى سورىلىدۇ. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، سىلى سورىغان ۋاقتىمىزدا، ۋاي ئاللانىڭ رىزالىقى بىلەن، ۋاي ئاللانىڭ ھەققى بىلەن دەپ، ئۇنداق كەسكەن ئەمەس، ئۇنداق بىر سوراش ئىشىنى چۈ قىلماڭلار. ئۇ ئاللانى تىلغا ئېلىپ، ئۇنداق شۇ ئىشنى قىلماڭلار. ئەگەر سوراش قىلىپ قالسا، جەننەتنى سورايمىز. ئى ئاللا، سېنىڭكى رازىلىقىڭ جەننەتكە كىرگۈزسىلە مېنى. مېنى دوزاختىن يىراق قىلسىلا دەپ مۇنداقچۇ قىلىڭلار دېگەن بۇ نېمە ئۇ؟ مەنىنى بىلدۈرىدۇ. ياكى بولمايدۇ. مانا ئاللانىڭكى مانا رىزالىقى بىلەن سورالمايدۇ پەقەت جەننەتنى. يەنى ئاللانىڭكى ۋەجھىسى بىلەن پەقەت جەننەتنى سورىلىدۇ دېگەن گەپ كەسكەن ئەمەس. ئۇنداق ئاللانى تىلغا ئېلىپ سورىماڭلار دېگەن گەپ. ياكى بولمايدۇ، ئاللانىڭكى رىزالىقىنى ئاشۇ ۋەجھىسى بىلەن ئىشلىتىپ پەقەت جەننەتنى نېمە قىلىدۇ، سورىلىدۇ دېگەن گەپ. جەننەت سورىلىپ باشقا نەرسىگە ئىشلەتسەڭ بولمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى ئۈچىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، بىرتى ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئەنسارلارنىڭكى ئەڭ كۆپ، مەدىنىدىكى ئەنسارلارنىڭكى ئەڭ كۆپ كىشى ئىدى مال جەھەتتە قومىدىن. مانا مۇشۇ مەدىنەمنىڭكى رايونىنىڭ ئىچىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئەنسارلارنىڭكى ئىچىدىكى قومىسى ئەڭ جىق كىشى ئەبۇ تەلھە ئىكەن. ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە بولغان ئىدى، مانا شۇ ئەبۇ تەلھەنىڭكى ماللىرىنىڭكى ئەڭ سۆيۈملۈكى ئەبۇ تەلھە بەيرۇھا دېگەن جايدىكى نېمە ئىدى ئۇ؟ قومىسى ئىدى. ئەمدى بەيرۇھانى دەيدۇ، بۇنى ناھايىتى گەپ جىق. بەزى ئاياللارنىڭ ئىسمى دەيدۇ، بەزى قەبىلە دەيدۇ، نېمە دەيدۇ، يەنى بىر جاينىڭكى. ئاشۇ يەردە ئەبۇ تەلھەنىڭكى بەيرۇھا دەپ بىر قەبىلە باركەن، بىر يەر باركەن. شۇ يەردىكى قومىسى بەك ياخشى كۆرىدىكەن. چۈنكى ئۇ يەردە چىققان خورما بەك ئېسىل خورما چىقىدۇ-دە. مانا ئېسىل خورما چىقىدىكەن. شۇنى بەك ياخشى كۆرەتتى. ۋە بولغان ئىدى بۇ بەيرۇھا دېگەن خورمىنىڭكى ئۆزى، مانا باغ خورمىنىڭ ئۆزى مەسچىتنىڭكى قىبلىسى تەرەپتە ئىدى. مەسچىتكە مۇقابىل ئىدى دېسەم بولىدۇ. مەسچىتكە قارىمۇ قارشى ئىدى. قارىمۇ قارشى ئىدى دەيدۇ. ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ مەسچىتنىڭكى، مەسىلەن، بۇ بەيرۇھا دېگەن جاينىڭكى خورمىنىڭكى ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ شىمال تەرەپتە بولۇشى مۇمكىن. چۈنكى مەسچىتنىڭكى، بۇ ھېلىقى مەسچىتنىڭكى قىبلىسى جەنۇبقا قارايدۇ، مەدىنەمنىڭكى. ئۇنداق بولغاندىن كېيىن مەسچىتنىڭكى مۇستەقبىلى، يەنى قارشىسى دېگەن شىمال تەرەپتە دەيدۇ ئۆلىمالىرىمىز. مانا مەسچىتنىڭكى ئاشۇ دەرۋازىنىڭكى ياكى دەرۋازا تەرەپتە دېگەن گەپمۇ بار. دەرۋازىغا، يەنى مەسچىتكە چىقىدىغان دەرۋازىغا يېقىن، شۇنىڭ مۇقابىلىسى دېدى، دەيدۇ. مانا تۆۋەن گەپ شۇنى بىلدۈرىدۇ. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەيرۇھا دېگەن باغقا، باغقا كىردى ۋە ئۇنىڭكى ئىچىدە، شۇنىڭ ئىچىدە بولغان سۇدىنكى ناھايىتى تاتلىق. ئۇ يەردە چىققان سۇ بەك تاتلىق ئىكەن، باشقا سۇغا قارىغان ۋاقتىمىزدا. بۇنىڭدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى. يەنى مەسچىتتىن چىقىپ قالدى. دېدى ئەنەس، ئۇ ۋاقىتتاكى تۆۋەنكى ئايەت چۈشۈۋىدى. لَن تَنَالُوا الْبِرَّ حَتَّى تُنْفِقُوا مِمَّا تُحِبُّونَ وَمَا تُنْفِقُوا مِنْ شَيْءٍ فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ دېگەن مانا سۈرە ئالى ئىمراندىكى مۇشۇ ئايەت مانا چۈشۈۋىدىكى، ھەرگىز يېتەلمەيسىز سىلەر بىرغا. بۇ بىر دېگەن، بۇ يەنى خەيرىيەتنىڭكى ئومۇمىيىتىنى بىلدۈرىدىغان نېمە ئۇ؟ لەپزى بۇ. ياخشىلىق دېگەن پۈتۈن ياخشىلىقنى دېگەن گەپ. شۇنىڭ ئىچىدە ئائىلىدىكى ياخشىلىق، تىجارەت باي بولۇش ياخشىلىق، خاتىرجەم، تېنى ساغلام، مۇستەقىللىق بولۇش، دۆلەت بولۇش دېگەندەك، پۇلى جىق بولۇش دېگەن نەرسىنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا شۇنداق دېدىكى، شۇنداق ياخشىلىققا سىلەر ھەرگىز يېتەلمەيسىلەر. حَتَّى تُنْفِقُوا مِمَّا تُحِبُّونَ. سىلەر رەسمىي ياخشى كۆرىدىغان، سۆيىدىغان نەرسىنىڭكى ئىچىدىن، شۇ نەرسىنىڭكى ئىچىدىن بەزى نەرسە بەرمەكچىلىك، شۇنىڭكى يېتىش ئۈچۈن. ئا ياخشىلىققا يېتىش ئۈچۈن شۇ نەرسە بەرمەكچى سىلەر، ئا ياخشى دەپ قارىغان نەرسىگە ھەرگىز يېتەلمەيسىلەر، دېدى. وَمَا تُنْفِقُوا مِنْ شَيْءٍ. ۋە ئانداق بىر نەرسىگە ئىنپاق قىلسا، بىردە بىر شەيئىدىن. بىر پۇڭ بولامدۇ ئەڭ ئاددىيسى، قانداقلىكى نەرسە بولسا، بىر نەرسىنى ئۆزىنى ئاللا يولىدا، مانا ياخشىلىق يولىدا ئىنپاق قىلىپ قالساڭ، ئىنپاق قىلساڭلار، جەزمەن ئاللا بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ. نېمە ئۈچۈن قىلغان، قامالدىن قىلغان، نېيىتى قانداق، ھەممىنى شۇ ئاللا بىلىپ تۇرۇپ، شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللا بۇنىڭغا قارىتا نېمە بولىدۇ؟ ساۋاب جازاچۇ بېرىدۇ، دەيدۇ. مانا مۇشۇ ئايەت چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئەڭ ياخشى كۆرىدىغان نەرسىنىڭ ئۆزىدىن شۇنى بەرمىسەڭلار، سىلەر ياخشىلىققا يېتەلمەيسىلەر دېدى-دە ئەمدى. دېگەندىكىن بۇ ساھابىلەر ئۆزى دەرھال چۈشەندى. چۈشەنگەندىكىن شۇنىڭ بىلەن تۇردى. ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپ قېشىغا كەلدىكىن، كېلىپ دېدى، يا رەسۇلاللا، جەزمەن ئاللا تائالا، لَن تَنَالُوا الْبِرَّ حَتَّى تُنْفِقُوا مِمَّا تُحِبُّونَ وَمَا تُنْفِقُوا مِنْ شَيْءٍ فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ دېگەن مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ ئاللا تائالا مېنى چۈشۈرۈپ شۇنداقچۇ دېدى. ۋە جەزمەن مېنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈك مېلىم بەيرۇھا دېگەن مالدۇر. بەيرۇھا دېگەن نېمىدۇر؟ ئۇ باغدۇر. ۋە جەزمەن بۇ مانا ئاللا ئۈچۈن سەدىقىدۇر. ئۈمىد قىلىمەن، بۇ بەيرۇھا دېگەن جاينىڭكى ياخشىلىقىنى ۋە ئۇنىڭكى، مانا، زۇخرە، ئۇنىڭكى ساقلىنىش، زۇخرە دېگەن گەپ كېيىنكى دەۋرنىڭ ئۆزى پايدا قىلسۇن دەپ زاپاس ساقلاپ قويىدىغان نەرسە. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى دەرگاھىدا ساقلىنىپ تۇرسۇن. يەنى ئۇ دۇنياغا بارغان ئۆزىدە ماڭا پايدا قىلسۇن دەپ مانا مۇشۇنى ئۈمىد قىلىمەن. ئانداق بولسا بۇ ئاللا ئۈچۈن سەدىقە بولسۇن. ئانداق بولغاندا بۇنى سىلەر، يا رەسۇلاللا، مانا قويسىلا، ئۇ بىر جايدىكى سېنى ئاللا كۆرسەتتى. ئاللا سىلىگە قانداق ئىلھام قىلىپ، قەيەرگە بېرىپ، قەيەرگە قان بولسا، مانا شۇ يەرگە قويۇۋەتسە بۇ مالنى. مۇشۇ بەيرۇھا دېگەن جايدىكى پۈتۈن باغنىڭ ھەممىنى بېرىۋەتتىم، دەيدۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، بىخ، بىخ. ماشائاللا، ماشائاللا، ھەپ، ھەم، ھەم دەپ يەنە، ھېلىقى بىخ، بىخ دەيدۇ، بەك ھەيران قېلىپ، بەك خوشۇپ كەتكەنلىكىنىڭكى ئۆزىنى بىخ دەيدۇ. بىخ، بىخىن ياكى بىخىن، بىخىن ياكى بىخىن، بىخ دەپ ئاشتاق ئوقۇلىدۇ بۇنىڭكى نېمىسىدە. يەنى ۋاھ، ۋاھ، ۋاھ دەيمىزغۇ بىز ھېلىقى بىر نەرسە قوشۇپ، ۋاھ، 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 جەپ ياخشى مالكەن دېگەندەك. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپ كەتتىكى، شۇ مانا مالۇن رابىھ، مانا مۇشۇ پايدىلىق مال مانا. مۇشۇنداق قىلسا رەسمىي پايدا ئالغان، دۇنيا ۋە ئاخىرەت پايدا ئالغان مال مانا مۇشۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپ كەتكەن دېدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، ۋە جەزمەن ئاڭلىدىم مەن، ئانداق بىر نېمە دېدىم. دېگەن نەرسە مەن ئاڭلىدىم. ما ئاللا يول قويۇۋاتسا، ماڭا بىر ساۋابى ئۆلگەندىن كېيىن ئاللانىڭ دەرگاھىدا تۇرۇپ تۇرسۇن، سىز خالىغان يەرگە نەگە بەرسىلە مەيلى دېگەن گەپنى ئاڭلىدىم. ۋە جەزمەن كۆرىمەن، شۇكى قايسى بۇ بەيرۇھا دېگەن جاينىكى، بۇ باغنىڭ ئۆزىنى يېقىن تۇغقانلىرىڭغا، يېقىن تۇغقانلىرىڭغىچۇ قىلغىن. دېدى. دېگەندىكىن دېدى ئەبۇ تەلھە، شۇنداق قىلاي يا رەسۇلاللا، مەن شۇنداق قىلامسىلە دېگەندەك دەپ، ئاندىن كېيىن تەقسىم قىلىپ بەردى مانا بۇ بەيرۇھا دېگەن بۇ باغنى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ يېقىن تۇغقانلىرىغا ۋە تاغىسىنىڭكى بالىلىرىغا، يەنى تاغىسىنىڭكى بالىلىرى نەۋرە، بىر-بىرسى نەۋرە تۇغقانلىرى باركەن، نەۋرە ئۆزىنىڭكى، ھېلىقى، تاغىسىنىڭكى بالىلىرى ئۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ بالىلىرى ئۇ ئادەمگە نەۋرە بولىدۇ. نەۋرە تۇغقانلارغا، يەنى ئۆزىنىڭكى نەۋرە تۇغقانلارغا، ئاكا ئىنىسىنىڭكى بالىلىرىغا نېمە قىلىپ بەردى؟ تەقسىمچۇ قىلىپ بەردى، دېدى، دەيدۇ. مانا بۇ ساھابىلەر، مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن، شۇ ئىشنى ئاشۇنداق قولىنى ئايىماي بەرگەندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدىكى جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلارغا ھەممىگە مانا ئاشۇنداق بولغاندىن كېيىن، خەجلەپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەڭ ياخشى نەرسە بولغان ئىسلام دىنىنى تەرەققىي قىلدۇرۇش، ۋۇجۇدقا ئەكېلىشتىن ئىبارەت بولغان مانا چوڭ شەرەپلىك ئىشلارنىڭكى ئۆزىنى مانا ئاللا تائالا يەر شارىدا ھېچقانداق مىسلى تېپىلمىغان ئاش ساھابىلەرگە مۇيەسسەر قىلغان. ساھابە دېگەن ئاشتاق كىشىلەردى. شۇنىڭ قولىدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قالسا رىسالەتنى شۇ قولىغا ئامانەت قويغان. ساھابىلەر ئاددىي كىشى ئەمەس. بەزى كىشىلەر ساھابىنى ئانداق مۇنداق دەيدۇ. بۇ ساھابىنىڭكى مانا ئۈستىگە چۈشكەن ئايەت. ئاللا تائالانىڭكى بۇ كىشىلەرنىڭكى ئۈستىگە بەرگەن نېمەت. بۇنىڭ پەزىلىتى ھەددىدىن زىيادە كاتتا. شۇنىڭكى سەۋەبىدىن ئىسلام دىنىمىز بىزنىڭ قولىمىزغا كەلدى بۇ يەرگە. بۇ يەردە ئاپىرىپ ساھابىنى ئانداق، مۇنداق دېيىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. شۇڭا ساھابىنىڭكى قىلغان ئىش ئىزلىرىنىڭكى ھەممىسى بىز ئۈچۈن نېمە، بۇ بىر ئۆلچەم. شۇ مۇشۇنداق قىپتى. ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى، مانا تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، ئابدۇراھمان ئىبن ئەۋف دېگەنلىدەك ساھابىلەر چىقىپتى. شۇنداق دېگەن ۋاقىتتا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ھەممىنى بېرىۋاتىتتى. شۇنداق بوپتۇ، ئاندىن كېيىن ھېچنېمە يوق. ئاش مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا ھېچقانداق پۇل يوق. ئاشۇنداق ھەممىنى تاشلىۋېتىپ كەلگەن مۇھاجىرلارغا ئۆي بېرىپ، مانا ئاشۇنداق قىلىپ، يەنە دۆلەت قۇرۇپ، قورالى بولۇپ، ئۇنىڭكى مانا قاتناش قوراللىرى بولغان مۇشۇ ئات بولۇپ، ئان تۆگە بولۇپ، قورال، ھەر خىل قوراللار بولۇپ، ئاندىن كېيىن دۈشمەن ئۇرۇشىغا غەلىبە قىلىپ، كۈنىمىزگە كەلگۈچە مۇشۇ، مۇشتاقچە داۋاملاشتى. بۇنىڭ سەۋەب بولدى ئۇلار. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلىندى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەدىقىنىڭكى ئەڭ كاتتىسى شۇكى، تويغايغايسەن بىر جىگەرنىڭكى ئاش ئىدى. ئاش جىگەرنى. يەنى جىگەر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ كەبىت دېگەن نېمە؟ جىگەر دېگەن گەپ. جائىنى ئاش دېگەن گەپ. يەنى جانلىق. شۇكى تويغازغايسەن بىر جانلىقنى. جانلىقنى تويغازساڭ، مانا ئەڭ كاتتا نېمە بولغان بولىدۇ؟ سەدىقە بولغان بولىدۇ. مەيلى ئۇ جانلىقنىڭ ئۆزى ھايۋان بولامدۇ، ئىنسان بولامدۇ، كاپىر بولامدۇ، قانداق ئادەم بولسا، مانا ئۇ ئادەم ئاچ قېپتۇ. ئاچ قالغان بولسا شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئۇ ئادەمنىڭكى شۇ ئاچ قالغان ئىشىنى يوقىتىپ، تويغۇزۇپ ياكى باشقا بىر ئېھتىياجى بولغان بولسا، مانا ئۇنىڭغا قىلىپ، مانا مۇشۇنداق قىلسا ئەڭ نېمە بولىدۇ؟ ياخشى ساۋابچۇ بولىدۇ. ئەڭ كاتتىسى مۇشۇ دېدى. ئەمدى بۇ يەردە بۇ سەدىقىنىڭكى ئۆزى دېيىشىمىزدە بۇ زاكاتتىن باشقا بولغان سەدىقىنىڭ ئۈستىدە توختىلىۋاتىدۇ. ئەمما سەدىقە بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا بۇ نېمىگە، كاپىرغا، زىممىيغا بېرىشكە بولمايدۇ ئىسلام دىنىمىزدا. شۇنىڭدەك كۇپۇرنى راۋاجلاندۇرىدىغان، ئىسلام دىنىغا تەرەققىياتىغا توسقۇنلۇق قىلىدىغان ھەر قانداق بىر پىكىر، ئېقىم، جەمئىيەت، جامائەتكە بېرىشكە بولمايدۇ. بۇ يەرگە بولمايدۇ ۋە ئۇنىڭدىن باشقا ياردەمنى قىلىشقا بولمايدۇ. بۇ دۈشمەن. بۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. مېنىڭ پۇلۇم بارتى، مەن بېرىۋەرمەنغۇ دېگەن بىلەن، ئاللا بەرگەن پۇلنىڭكى ئۆزىنى ئامانەت قىلىپ بەرگەن، سىزگە بىكار بەرمىدى، ئۇنى ھېساب بېرىسىز. بۇ دۇنيادا ئۆزىڭىزگە نەپسى بىلەن بېرىپ، ئۇنىڭغا بەردىم، بۇنىڭغا بەردىم دېگەن ھېساب ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مانا سەدىقىدىن باشقا بولسا، زاكاتتىن باشقا نەرسە بولغان بولسا، ئۇنىڭغا مەيلى كاپىر بولامدۇ ياكى زىممىي بولامدۇ ياكى نېمە بولامدۇ، مانا ئۇ بىر جان. شۇ جاننىڭكى ئۆزىنى قۇتۇلدۇرۇپ قېلىش ئۈچۈن، قاراپ تۇرسا ئۆلۈپ كېتىپ قالسا بولمايدۇ. قۇتۇلدۇرۇپ قېلىش ئۈچۈن ئۇنىچۇ بېرىشىمىزچۇ كېرەك. شۇنىڭدەك جانلىقلار، مەسىلەن، ھايۋاناتلار، ئۇچارلىقلار ياكى باشقا ھاشاراتلار دېگەندەك، مانا مۇشۇنداق بىر ھايۋانلار بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇنى قۇتۇلدۇرۇپ قېلىشنىڭ ئۆزى، مەسىلەن، گۆش بېرىپتۇ يا بىر نەرسە يەم بېرىپتۇ دېگەندەك، مانا مۇشۇ سۇ قىلىپ، مانا سۇ سۇغۇرۇپ، مەسىلەن، يۇقىرىدا ھەدىسىمىز ئۆتتى، يەنى بىر ئايالنىڭ جەننەتكە كىرىپ كېتىش، گۇناھى مەغپىرەت بولۇشىنىڭ سەۋەبىنى، مانا ئاشۇنداق قىلىپ قالساق، بۇمۇ نېمە ئۇ؟ ئەڭ كاتتا ساۋاب بولىدۇ. مۇنداقچۇ قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزى قىيناپ، ئۇ جانلىق ئىگىسىنى، ئۇ چاغنى قىيناپ، ئۇ چاغ ئاچ قويۇپ قېلىش، ئۇ ھارام. قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ھەدىسنى ئىمام بايھەقى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.